تلفن کدوم زره دارم؟ سلام علیکم. سلام. سلام علیکم. شیروی نرم کسی خوش اومده برام دارا جان و کانال ترینکت جای فیرن آسار دادیم مرام. خوش مادم مرامت برام دارا جان فیرن آسار دادیم حرکت میکنیم منسیم رقم را میکنیم. چیکار میکنیم؟ برادرها جان حرکت میکنیم منویسیم رقم را میگیریم. ای تلفن بایتونه بیا. ای فیتونه. خوش مادم مرامت میکنیم شیروی نرم منویسیم رقم را میگیریم. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. خوش مادم مرامت حرکت میکنیم منویسیم. شیروی نری حرکت میکنیم منویسیم رقم را میگیریم. کارتر هم میکشیم برادرها جان مرامت. خوش مادم مرامت برادرها جان. خوشمندم منویسین رقم را میگیریم بچه های چند برامه. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. خوشمند باشی مرامت که شرینن. شما بدین چند سومه کارتش 300 روبل نرخی شما بدین. 300 روبل نرخی کارتای پریز بگیریش 1800 روبله حرکت که جو تاویه. شهروی نر مرامت منویسین برادرها جان. خوشمند باشی بنویس شرینن. 300 روبل نرخ کارتا پریز بگیریش 1800 روبل حرکت میکنه منویسین رقم را میگیریم. شیروی نر حرکت میکنه منویسین برادران. خوش مادم مرامت شیروی نر.
کدام جیلانی داره مرامت بازی ترینکای تاجیکیش سرشه. خوشمزه حرکت میکنه منویسه رقم را میگیریم افیر نام سر داده 300 روبل نرخی رقم های پریز بگیریش 1800 روبلی حرکت میکنه منویسیم. شرای نر مرامت شرای نر برادر حرکت میکنه منویسه رقم را میگیریم. خوشمزه بازی ترینکای تاجیکی مرامت شیر بچه حرکت میکنه. خوشمزه باشه حرکت که نویس رقم تا بگی شیر بچه. سلام علیکم و علیکم سلام اکا خوش آمده اکا محمود خوش آمده اکا. شهر بچه ها کدام خوش آمدی مرامت که 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبل حرکت میکنه شرای نر مرامت. شرای نر مرامت که برادر افیر خفا نمانی. شعرهای نرمه نیستم برادر جون. خوشمنده حرکت میکنه من نیستم شعر بچه ها مرمان. خوشمنده می نویسیم شعرهای نرم مرمان میکنیم رقم را میگیریم. شعر بچه ها حرکت که شعری نر حرکت که بازی در نکنه.
خوش من کدام ژیلانی دارم مرحمت کنه کدام ژیلانی دارم نه شرایط را کرد بکنه من نویسه مرا جان مرا شرایط را می نویسه مرا جان مرا خوش من کدام از پاجیلانی مرحمتش کنه خوشمنده میتونی توضیح که مرحمت یه حرکت چه بچه ها 5 نفریم برادر رو تماشا کرده 6 تا خوشمنده مرحمت شیر بچه مرحمت که نویس شرای نرم نویسه رقم رو هم بگیریم افیر نو سر داده مرحمت خوش آمده شروع نرم و کسا خوش آمده مرکت میکنه حرکت میکنه منویسه رقم رو هم بگیریم شیر بچه ها خوشمنده مرحمت شروع نه شروع نر حرکت میکنه منویسه رقم رو هم بگیریم بچه ها چه رقم 1 2 5 6 7 5 رقم دیگه خوشمنده مرحمت شروع نر من بنویسه رقم رو هم بگیریم کدام خوشمنده مرحمت شروع نرس 1 2 5 6 7 خالیه 1 2 5 6 7 هم بنویسیم برادر 5 رقم دیگه هم بگیریم ریسک کارتر هم میکشیم خوشمند باشی ریسک حرکت کن خوشمنده ترینکه توجیکی حرکت که برادر افیر نو سردادگی رقم را بگی 1 2 5 6 7 خالیه کدام جیلانی دارم مرمه 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبل حرکت میکنه شهر بچه ها حرکت میکنه منویسه رقم رو هم میگیره خوشمند و مرامت شهر بچه ها مرامت که شهر نه
300 روبل نرخ کارت پریز بگیریش 1800 روبل. پنج رقم دیگه خله مرمت چرا نه. خوشمندم مرمت 1 2 5 6 7 هم بنویسیم. چرا نه مرمت. خوشمندم رقم 1 2 5 6 7 هم بنویسیم. خوشمند باشی مرمت که افیره نو سر داده افیره گرم میکنیم. 1 2 5 6 7 5 رقم دیگر هم بنویسیم میگیریم. کمتر هم میکشیم. خوشمندم مرمت. شعرهای نر حرکت میکنه برادران. یک دو پنج شش هفت خالیه کدام خوشمنده مرمت. شعرهای نر می نویسیم رقم را میگیریم برادرای جون. 1 2 5 6 7 کدام جیلانی دارم مرمت. 1 2 5 6 7 مرمت که شرینت رقم را آگی کرترم میکشیم. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبل. حرکت میکنیم شیر بچه مرمت. خوشمنده ترینکای تاجیکی می نویسیم. یا حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم کرتر هم میکشیم. خوشمنده 1 2 5 6 7 خالیه. 5 رقم دیگه کدام جیلین داره مرمت. مرمت که نویسه برادر رقم را میگیریم کرتر هم میکشیم. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبل. حرکت میکنیم می نویسیم برادرای جون مرمت. خوشمند باشه حرکت که نویسه نه. شعرهای نر می نویسیم میگیریم رقم را کرتر هم میکشیم برادرای جون. خوشمنده حرکت میکنیم. 1 2 5 6 7 هم می نویسیم. 1 2 5 6 7 خالی مرمت.
شیرای نر حرکت میکنیم. شیرای نر که محمد علی سلام و علیکم سلام و که محمد علی خوش اومده که شیرای نر یک دو پنج شش هفت همه نسیم میگیریم کارتر هم میکشیم. چانسون 300 روبل نرخ کارتر پریز بگیریش 1800 روبل که یه حرکت میکنیم منحسین رقم را میگیریم. خوش من باشیم مرامتش کشه نه یکی ده بگی گب نیست یکی ده پلورا پرتفتن گیره روی نه 5 6 هفته رسک هم نویسیم. 5 6 هفت خوش مردم مرامت 5 6 هفت خوش مردم مرامت حرکت میکنیم منحسین رقم را میگیریم. شیرای نر حرکت میکنیم برادر جون مرامت حرکت میکنیم شیرای نر منحسین رقم را میگیریم. خوشمندو 5 6 7 3 رقم دیگه شیرای نر 3 رقم دیگه برای جو 3 رقم دیگه را منحسین رقم 5 6 7 مرامت کدام جیلانی دوره مرامت خوشمندو مرامت شیرای نر اکای سدیج جدامه چه چانسون این بوزی که 300 روبل نرخ کارتا شد پریز بگیریش 1800 روبل رقم 5 6 7 خله کدام جیلانی دوری مرامت شیرای نر میرسیم. رفیق است برم اینجا زرم نکرده ها رقم 5 6 7 هم نرسیم شیرای نر مرامت 7 5 که زندگین 7 5 پیش اخده دکه نویس 7 5 5 7 اکه زندگین خوش اومدی رقم 6 خوش من باشم میگیریم. که چلسی خوش اومدی چلسی زده خیر چلسی زده خیر نمیدونم وقتی تماشاش نکردم رقم 6 برادرای جون یه رقم دیگه علیکم سلام اکای زنی چلسی جون رقم 6 همه نسیم خوشمنده رقم 6 مرم برادرها جون اکای عبدالرحمون 6
برادرای جان پولا را میپرتیم، پولا را میپرتیم، کارتا را میکشیم، کروگلاوی کلام پرشدگی کارتا را میکشیم. شعر نرمه نویسیم پولا را میپرتیم شعر بچه ها مرامت پولا را که عبدالرحمن پول پارتا که پارتافتم که 40 سال خود دام اومدگه که محمد علی یه همینو دوزی میبینم آزی کسی برا بریم ایگان تو نامده دخل چه اگر زیکه محمد علی ایوب خیلی آمده دیگه آزی میبینم کارتا را میکشم نه اومده اکه عبدالرحمن اکه زندیدین اشمون اومده یا 600 اکه محمد علی اومده یا 600 دیگه اکه محمدی نه اکه جان آخه سبرم دیدم اکه ناومده گه اما همه اومده که من میگفتم اومده گه چه کاتو نبینه برادر رو دیگه کس نپرستگی باشیم نه اومدگی شعرهای نه اومده همه چیزی نه اومدگی را میگه نه اومده نه اومد نه گفتم اومد نه اومدگی شعرهای نه چکاتو نه اصلا پلوتو نیست اصلا پلوتو آمدگی نه که محمد علی پرت فوق کتی که محمد ریسک آمد پولشون که شما را نمیدونم چی بس سلام علیکم سلام و علیکم سلام که زنیدین که زنیدین جان به خفگری رقماتون رو پس میکنم رقم 5 6 7 هم نویسیم 5 6 7 پولاتون بیا میگیریم تونا چکاتون هست پولاتون نیست که درستی برده پول آمدگی آمدن
که مجنون خود داره پنج که مجنون برادرها پلوتون آمده است پلوتون بیام میگیریم نه خود 6 7 می نویسیم که زنید اینجا با بدرو اکن نشانت میتم اکن زنید اینجا نوزی دریسی بر مدرون سی بر ابون نشانت میتم نامدگی اکن مده نامدگی نمیجه اکن برادر پلوی دلچی اومده سه پلوی شما نامدگیه نه خوب فریب کنم برم نه اکا جان مقصد فریب نه اکا اینا اکای مجنون روی کد اکا پلوش دنگل اومد اینا باور نمیکنه اکای مجنون پرتاف دنگل اومد شما پرتافته نه پولتون اومدن چکتون پرتافته تمام اینا اکای مجنون پرتاف ریسک دوید اومد رقم 6 7 می نویسیم اکا شما را فریب نمیکنم سبیر چیزه نشامتا ما باید گفتیستم من پیش خودم گاب نزده سم کاکا اخه همیشه شف میدونم اکا فریب نکرده سه پروس همو چیزی نامده اگر چه خیمه میگم اومده کم دانام بختوار اومده اگه اکا کی جان اکا زیندین جان حاضر بیست ای خودت دانام بختوار رفته اگه نمیدونم بختوار کیه شما اکا دامه پرتوی نه مردم اومده سیکو هستنش رقم 6 7 هم نویسیم چکید برام بختواره که سبیده ما گفته سم کوچکاتون اهمیت یشه روی نه خطا پافتگیم برات باز کو بیزی امینو اینجا برای کی معروف میپرویا ایمان بختوار درفتگی های برادرای جون چکات اهمیتی چکات را اهمیتی رقم 6 7 هم نویسیم این بزرگه نه همین رقم نویسیم بزرگش بزرگ چه؟ ها همه پلوش پرتفتگی پلوشون دیگه کس دارم کیده کشمون 6 7 همه را گرفتگی بودن پلوشون اندر دیگه کس پرتفتگی نه باور نکنی نه از آن 200 یک روبل پرتفتگی دیگه کس رقم دیگه خوری ولی نبوده 3 4 5 رقم دیگه خوره بخشش برد نه برادرها این مقصد چیز خودم 6 7 می نویسیم رقم دیگه خوره ولی ما خطا کردیم گب نیست اکه نمیکشیم رقم 6 اکه کی عبدالرحمن جان برادرها چکار اهمیتی اکه مجنون اکه محمد علی اکه محمدی پرتفتن جنگس آمده است اشما می پرتوی نه خیلی نیست اکه مقصد چکتون اهمیتی پلوتون دکی رفته است دکی آمده است رقم 7 می نویسیم شعرهای نه رقم 7 می نویسیم گیر 7 گب نیست اکه
اکای مجنون 7 تا گرفتیم اکای عبدالرحمن پولش بیا اکای اتر هم میکشیم اکای عبدالرحمن پول پارتو 300 آمد پول آن نه آمد اکای نه آمد آمد اگه اکای از ما کارتر هم میکشیم اکای چلسی شما در بازی نیستیم مقصد اکای مجنون گرفت اگه مقصد بعد ای میگیریم تو اکای چی گفته آمد اگه نهصد آمد اکای عبدالرحمن هیچ گپ نداره که مقصد نگاه کنه کی در کی میپرده در مقصد کی میره پلاتون مقصد آدمی های گفته نمیشه من خانم میرم اکی محمد علی یک ده نولم اکی محمدی 3 و 4 نولم اکی مجنون رقم 5 نولم اکی عبدالرحمن رقم 6 اکی 600 داره رقم 1 11 2 22 3 21 4 20 5 20 6 10 7 20 رقم ده که محمد علی با 22 آش چوا آش جان چوا با 22 کم برادر می نفسین خوش من باشی مرمه 76 که محمد علی یک ده میگن رقم 3 و 4 خوله خوش من باشی مرمه 5 رقم 3 و 4 7 خوله اکه مجنون شما ما در 300 پرتوی رقم 3 و 4 اکه زیندی مدروی 7 3 4 خوله خوش مردم مرمه خوش من باشی مرمت که شد نه رقم 3 4 7 خوله مرمت خوش مردم ترینکه می نرسیم برادرای جان 3 4 7 مرمت خوش مردم ترینکه مرمت 3 4 7 برادرای جان 3 4 7 همه نویسن کدام خوشمنده مرمت
خالی 3 4 7 4 7 اکای زیندین 4 7 رقم 3 ورشید نه اکا رقم 3 ورشید نه اکا ولی وره نشده با نزدیکی همین پلانشه رقم 3 اکا کی میگرفته 6 3 اکای عبدالرحمن 5 3 صدوره رقم 3 و 4 اکای زیندین 9 1 2 اکای ما 1200 نویستم کو 4 7 نویستی میتونم اکم 4 7 خطی اکای محمد علی 1200 اکای زیندین 3 4 7 0 اکای مجنون رقم 5 300 اکای برامو 6 3 اکای جون خطی خدر نوله گاب نیسته رقم 1 10 2 11 3 11 4 10 5 11 6 12 7 20 یا 20 داریم یا 20 تمام چی برادر یا 20 یا 20 یا 20 یا 20 یا 20 رقم 7 و 20 آشی چوا یکم 20 دیگه نیست رقم 7 و 20 اکای زیندین آشی جان چوا یکم 20 تکی دیگه نیست هفتار می نویسیم شعرهای نر کردم پفتار مرمه پفتار 5 شعرهای نر مرمه خوش من باش رس کنم 20 زده که پفتار 4 7 شعرهای نر می نویسیم که محمد علی پفتاری پفتار 1 2 6 3 پفتار 1 پفتار نباشه رقم تا فروش میمونم رقم 6 3 رقم 6 3 را می نویسیم بگی 3 رقم 3 اکم مراد رقم 6 شما اکم مراد سلام علیکم و علیکم سلام رقم 6 خوشمند رقم 6 هم می نویسیم باز باشن گب نیست کم رقم 6 خوشمند مرمه
چرا نه رقم 6 مرامه بگی 6 اکای زیندین در گرفته برالارو مودا اکای کی پول بکارت مراد میره میکشمش راست اکم بازی خنک نشوه اکای محمد علی اکی دی 600 دوره اکای زیندین 4 6 7 900 دوره اکای مراد رقم 3200 دوره اکای مجنون رقم 5 نولم صدام بزنه آفچاقا 1 21 2 12 3 21 4 20 5 10 6 20 7 20 رقم 1 3 برادران ورش لگه عکسی اوکی محمد علی خطی اوکی کیا محمد اوکی محمد 900 روبلی وره خوشمند مرمه خوشمانده باشم این نمیشه شروع نبوده 100 روبل باره خوشمانده باشه بعدی لیپر میتونه لوبای کسوره 7 وره دیگه روش پس 7 وره دیگه روش پس 7 وره درو رکه که کیره دارم زنیدینم چه زنیدین؟ رقم 2 4 5 6 هم بنفسیم زنیدین هفت 2 4 5 6 خوشمندی وره هستن چرا نه 12 نفره باره لوبای کس خوشمند باشه نویشه درو نگذاشتیم گذاشته چانسومی 900 900 وره اکای مدیار آفیتسا 900 وره خوشمند باشی مرمه تاچ پنم رفت ای اکای هزان دست نه آمده ایشا چرا نه وره هسته هزار ای 900 روبلی 2 4 5 6 خوشمند باشه نویسه نباشه میکشم خوشمند نیستم میکشم شه یک 3 7 میدم چرا نه نه اومده بیا خودش معلوم اشاری نه 2 4 5 6 تا خوشمند نیستم 2 4 5 6 تا
نامده بانوی نسیس کن یگان چی نامده که چکاتون نبینه اهمیت بانوی داکی پارتی بگه 1-3-7 میرم بگوید میکسم برای چی میگه؟ بگذار میگذارم بیا خوشم акаи маҳмадалӣ рақами 1 қати 600 рубл дорӣ, акаи зайниддин рақами 7 қати 0, акаи маҳмад рақами 3 қати 1200 дорӣ. رقم یکدو میزنه 2400 1 20 3 21 oş çava 7 21 رقم یک پرondان 1200 وره دارم 1200 وره و یک پرondان 20 بود رقم 3 و 7 برادر رو 2 مینو جدر میکنیم 1200 وره خوشمندم وره من رақами ақари خوشمند است اکه رقم یک اکه محمد علی میدره وره شهره نه 1200 وره خوشمند است اردش دمینا شش بگه کل بابا رقم 1 2 4 5 شما در کل بابا رقم 1 2 5 چند سو دارد اکه کی؟ ممشکل خود اکه محمد علی رقم 1 2 4 5 همه نرسیم 600 روبل داره خواهشمندا 2 مینو جدید میکنیم 1 2 4 5 همه نرسیم 1 2 4 5 7 نفر خوشمند است 1 2 4 5 ده اکه علی بگو شما در پول میپرتوید شعرهای نرمه نرسیم خوشمند است 1 2 4 5 ده خوشمند باشه نرسه بردی کلام غنیمت چی میگه؟ بردی کلام غنیمت بسیسم آرادارو اکه علی بابا پول پرتو کرتر هم میکش مکم هزار دو ساله که علی بابا
مرا میکشم شروع نه 3 6 7 یک دیگه خیلی محمد جان محمد 90 فقط 1200 برای یک دیگه محمد 90 بابی محمد شما دی رقم 4 و 5 بابی محمد پول پارتاکه 2400 رقمی برادرو رقمی گرد نیست یکم رقمی 4 و 5 خوشمان است 1200 برای سلامتی 1400 آمد نکی ای محمد شعرهای نر 4 و 5 خوشمان است محکم میکنم بسیاری بعد بازی را کشیده میرم میکشمش خوشمان نیست 4 و 5 یک چی نه اکه محمده چی گفته سکن یک فه درستان خوده 4 و 5 خوشمان است 4 و 5 شعرهای نر مرم 1200 برم بخونشم اکلی بابا رقم 6 قطعی 300 روبل داری باور 1200 پاکو خواه زور دستم پتا اکلی بابا آه. 1200 دیگه اکلی بابا رقم 6 قطعی نولی اکی اکی زینبی رقم 7 قطعی نولی اکی محمد رقم 3 قطعی نولی اکی محمد رقم 1 قطعی نولی که مراده به کدوم اکی محمد رقم 3 رقم 1 11 2 10 3 20 6 20 7 11 3 و 6 برادرها دو نیم ازاری وره 20 و 20 یکی مراد محمد علی محمد مراد رقم 3 رقم 3 خوی مراد برادرها دو نیم ازاری وره 3 و 6 3 و 6 دو نیم ازاری وره برادرها دو نیم ازاری وره مرمن یک مینون نه که 3 مینون میستم کی درو که زن ندین دو نیم ازاری وره مرمن خوش مردم مرمت دو نیم ازاری وره 1 2 4 5 هفته می نویسیم
یک ده 4 5 7 خوشمند باشی مرامت شرینه را حرکت که نویس رقم مراگی یه حرکت میکنه برادرم دو مینوتی دیگه اجداد میکنه میرم 16 نفر امدونی مزاری ورانسه یک ده 4 5 7 خوشمند باشه نویسه شیروی نرم مرامت خوشمند است میره خوش نمیدونم. در میده نفر میکشیم هزار کاملا مسترک کنم چی کنم؟ چی میگم؟ نه تو گفتی کاملا تو بسکش کامنتای لازم میکنم 20 20 برم دسته و شش میکشم کدامش زنه و شما دگیر چی میگم؟ که محمد رقم 1 4 7 می نویسیم شعرهای نر می نویسیم برادرها جان 1 4 5 7 همین رو جیدت میکنه برادرها جان تمامی هم خوشمند هسته اکه محمد جان شما مدت دوانی مزار می پرتوید رقم 1 4 5 10 1 4 5 7 خوشمند نباشه میریم ملی کی دکم Direkt مکتب کتیو میریم اگه آمده آمده بودیم خوشه اکای بابا رقم 6 خطی نولی اکای مراد افتین سی اکای مراد رقم 3 خطی نولی اکای محمد رقم 2 خطی نولی چیو ششی سلام علیکم رقم 2 باشه بوجی کجا پایی سه تاتو او چا اکای دیگه دار چی ولی رقم بالا نیست اکای محمد جو نه تقدیر علا وکن چنده سه تا تو نه بیبی همه شمیشم سه ده شش ده نه بچم بده چنده بیبی 5000 به 5000 شش
ششینی مزار بگیرشه. ششینی مزار آش چاوکه محمد. بیا بیبون. سه توز. ورده سه توزه پریز نمیتونم که. خیلی پریز نیست روز. پریز نیست سه توز. یک تاش بس به توزه. یک تاش بس به دوتا. اگر دویدن گفتم من میبیام. اکه مراد رقم سه خودش. رقم چند که چخله؟ رقم سه اکه مراد. رقم سه؟ اکه مدیار رقم چهار. اگه بکر چطوره میکنم بیماری اکای مراد رقم پنج. سه مراد سه اکه دیلوار یامینو. ای. رقم دو هفت. اکه علی بابا شش هفت. سلام بچه ها کن چندیه. کن سه سادی رقم شش هفت. اکه علی بابا شش هفت داریم. علی بابا اکه علی بابا جان شش هفت در چه خیلی کم. علی بابا ششافه شش هفت اکه علی بابا. اکه علی بابا پول پرتو. اکه کی پول پرتو. اکه مدیار پول پرتو. اکه مجنون. دوره دونسن. مجنون که مجنون. اکای مجنون نه نوشه اکه مجنون پول پرتو. اکای مراد هزار بیست دارم اکه مراد 1200 دارم. اکه علی بابا ختم پول پرتو. اکه مجنون 300 پرتو. رقم چنده؟ رقم 5. ششینه مزار شدم جای کلولاک ما. حرف نمیده؟ نه کلولاک ما. اکه مجنون پول ما پرتو. ذکر الله جا هسته. نه جا نیسته ها. رقم چنده مجنون؟ 5. اکه علی بابا 6 هفته گرفت. پول پاتا بود اکه مراد 3 گرفت. 4 اکه مدیار گرفت. 1 در اکه محمد علی. چور مدیو سلام اکه من سبیر چند دارم. یگان سم اکه. مدیو چور گیریف بود که 1 در اکه محمد علی. اکه علی بابا 1200 پرتو بود. علی بابا اکه مدیار پول پرتو رقم تا پس میکنم اکه. یک ده اکای که گوتی محمد علی خمونده پول پرتوی ده. اکای مراد دارم اکای علی بابا دارم اکای مجنون پرتو. چند نو. اکای مدیو اکه مدیار خودت مونده یا اکه مدیاره تمامه. اکای محمد علی اکای محمد اکه محمد علی. علی 600 روبل داره. اکه عبدو خالی آب شکلون اپرشید اکه مدیار پول تا پرتو که سه خوشمندش ای رقم چند بود مدیار. اکای مدیو رقم چور رقم 4 اکه مدیار ریس که پرتو که مقصد خوشمند گره نیه. برای وای گفتستم که رقم تا پس نکنه. رقم 14 اکه مدیار برادرو رقم 3 رقم 4 رقم 4 خالیه خوشمند باشه رقم 14 می نویسیم. شعرهای نه رقم 14 می نویسیم. رقم 4 اکه مراد بگ نویس. مراد بی اکه عبدالخلیل 4 اکه مراد بگ گرفت اکه مراد بگ تا پلانه پرتای نکرده میکشم نه اگام چی دیگه اکه مراد بی تاکسی اوه مراد اکه مراد اکه مراد بگ پول پرتای اکه کرده را میکشم.
اگر شب آمدی بازی تماشا کنی خواب آمد. چرا؟ امروز بگویم نه اکم بخوانه. کم بخوان چون در اومدی واسکی رو کدوم رفیق تدی ها با قزق چق داشتی کی داشتی اکه مرادک یه منوتی دیگه جدت میکنم اکه ابو خالی پول تا پرتفتنگ یکه تیار که هم پولش نامد بعد یه منو خود دامه گیرم رقم میکنم. که ابو خالی پول تا پرتا برای استراخوف که خودت نامد خودت میگیرم میرم. اما کم رو دیدم ابو خالی داری رفته. بوده کتا بگ نه پرتفت دیر که. خالد کرد که میخوام شوی پول چه پرتو نولش کن. اکای مراد رقم سه قطعی 900 روبل داری اکای علی بابا رقم 6-7 قطعی 600 روبل داری اکای مجنون رقم 5 نولی اکای محمد علی رقم 1 نولی اکای عبدالخالی رقم 4 نولی اکه خودت رقم چور اکه ابو خالی اخته 1 11 2 20 3 11 4 20 5 10 6 12 7 10 یا وره داریم 20 کو ایش همه گیرم برای که 12 ایش همه گیرم 10 ایش همه گیرم 11 ایش همه گیرم 10 رقم 2 و 4 وره 900 روبلی 20 900 روبلی 2 و 4 دوچو اکه علی بابا وره اکه مراد وره 900 روبلی وره تقسیم کن نمیکنم اکه تقسیم تو اگر ندارن مقصد با میکنم نمیشه اکه عبدالخلیل نمیشه 6 اکه علی بابا درو تساسکی 300 پارتا اکه نه چی 600 روبل داری 600 روبل دار 300 پارتا اکه مدیور 1200 اومدگی من نسیده بازی 1200 اومدگی یک سه اکه محمد جان 1 منود اکه مراد یک بدره رقم 3 تا پاس میکنم رقم 3 تا پاس میکنم اکه محمد جان اگر اکه مراد بدره رقم 50 وره کی درو مانگو محمد رقم چه رقم یک سه درو مراد بکی بد مراد داره کن شهرونت 50 وره 900 روبلی مرمد یک چند درو مانگو یک سه اکه علی بابا 300 فرد اکه رقم 50 برادران 900 وره 900 روبلی وره
رقم 57 خوشمانسه وره 900 روبلی رقم 57 میرم بکشمش سلام و علیکم سلام اکای اکرامی سوری نکلی بابا 300 روبل دیگه آمد شادی چمه دیگه ورزن گوی میشه برازن گویم میشه اکای محمد نمندفت اکای خولی هسته اکای اکرامی سوری 57 وره 900 روبلی سه وره اکای کی محمد اکای مراد خودش میده اومده اکای مراد چند دوره چند بپرده اکای مراد اکای مراد نول شده اکای محمد 57 اکای اکرامی سوری دا میگیره اکای محمد جان شما یه رقم یک دوره تمام برای که رقم 3 اکای مراد خودش بازی داشت درو چهاره نبود نه اکای بازی دنگلش میکنم گرنس اکای اکرامی سوری اکرامی سوری 57 اکای محمد جان رقم 3 اکای مراد اولیکو را گرفتم گرم نیست اکای محمد جان 97 رقم 3 اکای مراد خودش به رقمش درومه مقصد پیشگی بگم تکی اکای مثال بزنم نزنم رقم 3 اکای مراد چهاره اکای کیه کی بدنامش اکای عبدالخلیل های گرم نیست اکای محمد جان رقم نکردیم من سوم پرتفتم خمیدم اختار سوم پرتفته اکای کی مراد بکن پول پرتف اکای عبدالخلیل هم پول پرتف همه پول پرتفتن اکای اکرام ایساری پول پرتف اکای اکرام ایساری 1800 پرتف کرده را درینگست کنم برام بکشم ارادارات پولی اکای اکرام ایساری بیا کرده را بکشم اکای اکرام ایساری معصوم آخه فهمیدم سوم پرتفته اکا همه پول اول من چول گرفتم آمد اکا نه اکا وای فر نداره اکا یه مینو در که تمام یه مینو در که اکا رقمت پس میشه نه آمده اکا اکرام ایساری نه اکا حاضی باس برم ببینم در خوش شود رقم 57 و رده پس اکا مراد بیگ اومدگی اخده زحمت نکش اکا اومدگی 300 اومدگی مقصد رقم 57 خوشمن است هفت گیر اکای علی بابا هفت خودش میدر اومده رقمی 5 خوشمن نباشه اکای علی بابا 900 پرتا میره 5 میپشانم 5 ور اکای مراد بگی 5 ور اکای مراد 900 اکای علی بابا 900 پرتا ایمونه 5 اکای مراد رو هفت اکای علی بابا هر دوتون اکای 900 میپرته من کرتره میکشم برای که هر دوت میدونم پول میپرته آخه نه دامه باوری ده فقط چکو کردن در خود 900 اکای علی بابا اومد اکای مراد جان شما 900 پرته 5400 ویگریش میشه
Sen de yakın Murad'ım. Sen Murat. Bakalım. Akay Murad rakami 35 khatin nolli, Akay Bobo rakami 67 khatin nolli, Akay Abdukhalil rakami 4 khatin nolli, Akay Muhammad Nadaf rakami 1 khat 5600 rubl dori. Tamam. Akay Muhammad Ali rakami 2 khatin nolla. رقم 1 20 2 11 3 12 4 10 5 20 6 22 7 21 باشه چه خیلی بابا Ali Bobo gidi. رقم 65400 خیلی بابا باشه چه با 22 Nereye maymunlu şeştat? 35 6 35 Sevpanka. خیلی مراد Ali Murat Sevpanka. 6 7 Ali Bobo şaşa. 4 7 مدیار رقم 1 1 اکه مدیار اکه مراد بگ بیایی هر دید یه رقمی میگیرم اکه مدیار 1200 پس Rakam çok kolay. رقم 2 اکه کرام دمونی رقم 1 اکه مدیار بگیرم اکه مدیار 1 یک کنه اسکی اکه مدیار ایا کمه مونی اکه Ali Murat pul partogu. اکه مراد جون پول پارتوشی مامادا 1800 اکه مراد پارتوف یک اکه مجنون بگی اکه مجنون یک گرفتم پول پارتوف چی ها اکه چی ها 300 اکه ابو خلیل پارتوف Khalil rakamı da 4 çok madyor ne? آخه 4 پافتور بوزی کدی سبه من چی خیلی مدیور Çok میگیرم madyor ne gibi? میگو مدیور اکر رقم یک بازی میکنی Kızı parçam çok bitti madyor. Hazır bir saat parto. 4 ابو خلیل بوزی رو من چی خیلی خیزنده مدیور میگیرم 4 پافتور پافتور گرفتگیم دکه اکه کی مراد 1800 پارتوف اکه مجنون پول پارتو میرم اکه کرام پول پارتو اکه رنگ دینانگینه مقصد ننویسی بو بزنی بره اکه دینم خیلی کرده اکه Khalil çabuk ol. 4 Kılaç. 9 Macun. مجنون پارتو اکه مجنون پول پارتو Karam. نامده پولیم یوخی Akay Murat. مراد 1800 پارتو برادرای جون اکه مجنون پول پارتو Çabuk. 300 رقم 2 دو پلیبان میگذارم اکه مدیار رقم 2 در چه به خودش آمد کرام انال 300 Akay Murat rakam 35,200 dori. Akay Bobo rakam 6,4800 dori. Akay Karam rakam 2 nolli. Akay Macun rakam 1 nolli. Akay Abdukhalil rakam 4 nolli. 1 20 2 22 8 3 11 4 20
5 21 6 22 7 10 2 6 вара 900 2 6 900 22 22 вара дорем 900 خواهشمند مرحمت اکای مراد رقم دقتی میداره اکا هفت اکای بابا خودش میداره مراد نیستم 3 وار اکای مراد میداره رقم 1 4 5 ها اکای بابا 3 اکای مراد بازی دالی میبینیم اکا رقم 1 4 5 900 روبلی وره خوشمند نیسته 1 4 5 خوشمند نیسته برادرای جور مرمد 1 4 5 900 روبلی وره خوشمند نباشم میرم دتاشون رقم پشونون برادر رو میکشم شو رقم کشمشم رقم 4 رقم 4 رقم عدی آدمی 1200 دارم رقم 1 5 1 5 900 روبلی وره 1 5 ده رقم دیگه خوشمند باشه ریس کنه ایسه 2 منوت دیگه توخط کنم رقم 1 5 برادر 2 منوت دیگه اجدر میکنم 20 نفره مرکت میکنم نفسیم رقم 1 5 1 5 برادر هم منوت دیگه 1 5 وره اکای مراد میگه بگی 1 5 اکای مراد میگه اکای مراد جون ماده چند سو میپرده 1 5 وره اکای مراد جون وره گیریم اکای مراد سید خودت وره گرفتی رقم 1 5 هم وره گیریم وره دروی نویس 1 5 وره ها چند سو میپرده گازه مای پشیست اکای مراد جان 1800 دیگه نه اکای مراد 300 بوده اکنیم 1000 دیگه میپرته اکای مراد علیک سلام اکای حاجی زاده خوش اومده اکا اکای سیاجان خوش اومده اکا از دیوار اکا پرش دیگه مقصد تو ای بوزیگه گفت خودش هم میگیریم دست علیکم سلام اکای علاودین خوش اومده اکا بعد دیوار اکا جور شو اکای سیا بعد دیوار جور شو هم میگیریم چی میگه؟ اکای مراد جان اکنیم 1000 خودت میپرته چی میگه تکی؟ اکای علاودین ما هی بچه بگی کلا بودی خوش آمدن اکای مراد جون اکای مراد پرت اکای جون یک نیم 1000 من کرتا را خود میکشم اکای مراد 1 نیم 1000 من یک نیم 1000 اکای مراد انام که بابره آه آخر نیست که پشت بیاتی من برای اکرا خوندن نمیتونم
کدام میزنه 5400 و شام. اینجا پره باخته از من بمیم دو Hadi yavrum. Hadi arkadaşlar. برادرها یک میگن که بعدی وره مقصد کدام همین رقمای وره در اومدگن همین رقماشون رو میتونم بگیرم. میخوانیشم بچه بازی داریم اکی کی جان پول پرتتون باید فر نداره کدام برده هوای رقم رو بازی میکنه. اکای مراد رقم 135 قطع نولیم اکای علی بابا رقم 67 قطع 3900 داری. اکای مادیو رقم 4 قطع 300 روبل داری. اکای کرون رقم 2 قطع نولیم یک کدن آشه چوه سه دمه دو ده سه 22 4 12 5 11 6 10 7 21 یکی رقم 1 3 5 اکای مراد اکه مرادم 5400 شمال آر شود برو روه داشته با بیاقه چه پوپشنام شو بره آشو شوکه مراد برادر اکه عبدالخلیل حالی وره رکنم بر ای وره را میگیرم اول 5400 35 اکه مدیار 4 پفتار 6 7 رقم 1 2 سلامت باشه گب نشه 1 2 پفتار اکه مراد 35 میدر آمده 4 6 7 اکه که میدر آمده علی بابا اکه علی بابا 6 7 میدر آمده رقم 2 1 اکه مراد بکه که 300 داشت مونه علی بابا 6 7 رقم 4 اکه مدیار دا بگی وره دا بخدش رقم 4 رقم مدیار رقم 2 اکه مراد بکه که ناس سپرتا اکه رمجان کیف زمیه 4 مدیار 2 اکه مراد بکه 300 داشت که هوای یک اکه رویدین من نداشت رقم 1 اکه علویدین ما دا پول پرتا رقم 1 اکه علویدین دگی اکه علویدین پول پرتا این خیلی کروگلاوی میرم ریسکم انا فکر جا پردارم اکای موبایل 5400 دارم میدوش میکنیم 4800 کیلو اکای علویدین 3900 دارم میدوش میکنیم اکای مدیو 42 اکای مربوط 300 اکای علویدین من یک محشید نو سیاد کردم سوزانده استیرادنای من ناس نکشم اکه جزیر میشه کارو با اکه علویدین پرتاف اکه علویدین 100 روبل پرتاف میخوام چه خوجی کاش رفتن میخوام
خوشه. اکای مراد رقم 35,800 داره، اکای بابو رقم 67300 داره، اکای مادیو رقم 4 اکای مرودبگ رقم 2 اکای لودی رقم 8600 گل داری. یک 22 تا ده 20 تا 3 12 4 20 5 31 تا ош чава 6 10 تا 7 10 تا رقم 3 ای رقم 5 که حاجی 31 اکای مراد مراد اکا شوا 4800 یک پفتور اکا علاودین متر اومده 35 اکا مراد خودش متر اومده 4800 میشه. ها 4800 ها پفتور اکا مدیور اکا مدیور پول پرتو اکا 4 اکا بخاله اکا بخاله ولش داد کن اکای مراد پفتو 6 مراد خروج. اکای بابو پفتو اکا علی بابو پفتور رقم 2 خولی ای رقم 2 خولی ای مادیو پفتو ها اکا مدیور 4 پفتور اکای مرودبگ مراد بگ نیسته اکای بابو علی بابو پفتور بابو پفتو 600 رقم 2 اکا هم بخاله عبدالخالی 600 دارم خب میزنیم کراچی عبدالخالی اکای مادیو پول پفتو اکا مدیور پول پرتو اکا مدیور سروچن اگه که رقم 4 تا پس میکنه مقصد 28 داد نکنه یکنیم minut وقت دا اکای کم عبدالخالی بیتی پول داره ده اکا کی پرتاف من کی؟ عبدالخالی ها 300 بشما مادیو پول پفتو 1200 دو 4 اکا عبدالخالی 4 شگیری پول پرتاف میخوام میشه اکای مراد رقم 35 6000 داری اکای علی بابو رقم 67 10700 داری اکای مادیو رقم 4900 داری اکای اکای لودی رقم 1300 روبل داری اکای عبدالخالی رقم دقتی 300 روبل داری 1 21 ده 20 3 12 4 31 oshi chava 5 20 6 20 7 20 چورکم چون کراچی اکای مادیو اکای مدیور و 31 oshi chava یک پفتور خبر پفتو اکای لازم پفتور پفتور اکای علی بابا پفتور اکای کی مدیور پفتور اکای عبدالخلیل اکای کی مراد اکای مراد پفتور اکای مراد شما پفتوره اکای پفتور رفته
اکای مراد رقم 35 خط 5400 داری. اکای بابو رقم 6 خط 10100 روبل داری. اکای مادیو رقم 4 خط 10400 روبل داری. اکای علویدین رقم 1 خط 0. اکای عبدالخلیل رقم 2 خط 0. رقم 1 12 2 21 3 11 4 21 5 10 تا 6 21 تا 7 10 تا بارا کدوم رقم بود؟ 2 4 5 2 4 6 12 900 روبلی 2 4 6 4 مادیو 2 عبدالخلیل یک واره اکال 900 ریسک پارتو کی در مال اکای علویدین ها یا 7 اکالی بابا بابو خون اکای مراد 35 دومه تمام واره پرشه تمام اکای کی پول میپرته 1200 اکای کی میپرته بابو نه اخی علویدین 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 1250 600 کشون تمام ای سلام علیکم اکرم برادرها کدام میزنه 4,500 شب برای کی سه رقم برابر سلام علیکم و علیکم سلام اکرم محمد ناصر جان خوش آمده اکرم هست خولی نه اکر جان حالی شپیده استندنی گریمه 1 2 3 4 5 6 7 میخوانشم اکای مراد رقم 35,600 داری. اکای بابو رقم 6,200 داری. اکای مادیو رقم 14,400 داری. اکای علویدین رقم 1300 روبل داری. اکای عبدالخلیل رقم 2 0. رقم 1 11 2 31 آش چوا 3 21 4 10 5 20 پس که 6 10 7 11 رقم 2 و 31 رفشون رقم چند؟ 2 و 31 لیبی چنده؟ 4 مزان دکی به ده اکای عبدالخلیل مکه عبدالخلیل آشی چقدر 4 مزان رقم 1 پفتار میگه داده سوار داده سوار پفتار 6 7 1 3 و 5 رقم 4 رقم دید پفتار یک عبدالخلیل جان نویس مقصد ریسک بگیریم بریم 600 پرتفتم چی با پرتفتی اکا؟ که عبدالخلیل 600 چی با پرتفتی؟ ده در پشه ای در پوش رقم ده 4
4,500 4,500 که داشته باشی 600 500 اما داری. یه مینو 3 و 600 3000 میمونه اکم. یه مینو برادرها مثلا پلاتو نامه برارو میکشیم 600 یکم میمونه 200 یکم میمونه. خیال کردم میتونم نه که 500 داری مقصد اما ده تقسیم شکنیم برادران میکشیمش گرد نیسته شما دامه کن کدام میزنه آشک جان شما میخوانم میرم اکای مراجعه 35 3000 داره اکای علی بابا شما 6,700 داره اکای مدیا رقم 4 شما 200 داره اکای عبدالخالی شما اکای جان 2 4800 داره اکای علاودین شما 1 ناله رقم 1 20 تنگه 2 22 3 10 4 20 5 10 6 21 7 11 دکه اکه عبدالخلیل آشی جان شوه 22 1800 چه خلیشه؟ چهار نیم 600 دیگه پارت افته 35 پسته اکه عبدالخلیل 4 1 هفته نه رقم 35 پسته برادرها 35 اکه علی بابا 6 هفتش رقم 35 اکه عبدالخلیل ده تا میگیری اکه ده تا بگیری ده تا دتارش رقم اونم نگیری اکه مقصد فروش دمانم رسیقه برامن رقم 35 هم می نویسیم اکه مراد جان شما ما دا پول داره رقم 3 5 2 3 2 3 اکه عبدالخلیل رقم 1 5 اکه 1 5 اکه علودین 600 پرتفتاگی اکه علودین رقم 4 اکه مدیار خیلی شد چه خیلی شد که کی عبدالخلیل همه همون خیلی شد نالش کن اکل بابا رقم 6 نولی اکل عبدالخلیل رقم 2 3 600 رو 6000 داری
Akay Alauddin رقم 150 Akay Madyo رقم 4802 یک 20 دو 20 سه 21 چهار 22 5 21 6 20 7 10 دو سه شما که دو سه اخته که عبدالخلیل چه خیلی دانا گرفتم دو سه نرسگی دو سه اخته که 22 که مدیا روش چوان چور پس که باشه واتساپ در نمرو تارو میکنم 1 5 7 کی پس میده که عبدالخلیل 600 که پارتو شهرهای نر دو سه پسته مرامت که ریس که بگی برا دو سه که مدیار پفتوری پفتور رقم 4 1 5 اکه پس وزیرش دار گرد نیست اکه علی بابا رقمی 2 3 6 7 پس کده گه می نویسیم کی؟ Akay Ali Baba Madyo Akay Alauddin ها 6000 دارم کی عبدالخلیل 2 3 6 ریس که می نویسیم Alauddin کی پارتو اکه علودین 600 پرتاف چند سمی اکه سفر بک 300 روبلی رفته استیم را آمده که گرد نیست اکه پول تان رفت هایده میخده 6 تانگه داشتیم 6 تانگه رفت اکه سفر بک 300 روبل نرخی کرده پریز ویگریش 1800 روبله 2 3 3 و 6 بگیر 3 و 6 شد میگیرم اکه پول پرتا دو و افرس که خولی های 36 کی چی آخی سفر بکنه تکسی پارتن با مکان نه تا پول پرتا با پول نام پرتا و جا tavsiye işte. 3000 اکه که هم مرود بکن پرتفتم رقمی دو هفته از دستراچ نامه گیرم برادر جان برادر سه تنگه Tam ne? دو هفت شهرهای نرم رمان پرتفتم با کی پول داره دخمه یا اکه کی دارم و فکرم مدیار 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 چند سون داره این رقم 600 کنم این رقم 600 کنم 300 دلار پورا اکه سفر بگم از 600 600 اکه سفر بگم دو هفته رست که من نویسیم peki ama اکه سفر بگم rakamı çabuk 3 هفته دو چند 3 و 6 دو هفته هم من نویسیم شهرهای نر دو هفته هم نگیریم شامون باید 18 سال داره نه 18 سال بوده اخم دو هفته هم نویسیم دو هفته شهرهای نری هم حرکت میکنه میگینه کرتر هم میکشیم دلشی بازی را دوام میتیم 8 نفر شده اومدگه اکه مقصد می نویسه رقم دو و هفت اکه سفر و پیش اکه سیراج دو و هفت در چی خیلی اکه ریس که بگیرم هم خیلی تا اوشتیم پرتیمش براوه رقم دو و هفت شهرهای نه برادرها جان دو و هفت از ادشکش نکنه خواهش من باشم مرمان
یکم موضوع داره تماشاش کنم که یکم گم نیست اکای سیراجام بعض رکم جیلان چه خیلی باشه اکا شیرای نرده وقت همه نسین خوش من باشم مرامه ده رقم دیگه 2 و 7 2 و 7 درست کردن شیرای نه زندگی بچه. بیای بگیره یه بار دیگه کفش کنیم اکای علاوه دین دینا نبودی بازی گره نی رفکم هر یا تپارت پریشت کی اکا مرا بجای 5 گیر گاب نیست یک دخوله اکا سخن که اکا علاوه دینم بجای 1 شف گیر بودی؟ برادرها یک درمه نیستن خوشمنده یک نه یک مو 5 اکای علاوه دین چیه که یک این نه یک گرفتم یک 5 شدیم اکا مرا بجای 5 7 بجای 5 7 یک 7 گیرم یا پش نیست کم شما سخت کنیتون اکای بودی؟ نه یک مو 5 گیر پرابلم نیست. 17 گیگو اکا افter خیلی. یک هفت اخته پرابلم نیست پرابلم همه اکی 2 5 خوله 2 5 همه نفسه ده گرفتیم اکام اقل 5 خوله چرا نه رقم 5 همه نفسه خوشمندم مرمه رقمی یک 5 موندگه شروع نه 6 نفر شدیم این روز بازی چوت اساس رفته سر 5 گیر 300 میپرتویم 5 بگی اکای مجنون دبه گیریم چی خیلی اکای علاوه دین اکای منو چیر ده اکای منو چیر ده 5 ده ای خبکوزه هم بترم خدا دفت سوال بینی تو هم دخل دارم ایاز الفل دم 300 روی کردم سنا اکای فیروزیون گپش نیست آمد اکم رقم 5 اکای کی دگی ای رقم در اکای فیروز دگی در گرفتم نالش کن اکای علاوه دین ده 5 اگه 5 ده پول پارت دگه مرده
بخوان شد اکای علودی رقم یک 57 خط نولی اکای مدیو رقم 4300 دوری اکای سفر بگ اکای سفر بگ رقم 36 نولی اکای فیروز رقم 2 نولی 1 20 2 10 3 11 4 20 5 22 تا 6 22 مگا 7 10 مگا 2 تا 5 6 برادرها وارا داریم پارتافتم اکا پارتافتی کمتر دیرترک آمد با هم اکا کی نویسته بود مدگیر 300 دیگه پارتافته بود وارا داریم 900 روبلی وارا خواهشمندی وارا محرمت شعرهای نرمه نویسیم رقم 1 2 3 4 7 هم بگیریم کارتان هم بکشیم خواهشمندم محرمت کدام ادوار ادروی محرمت 4 ورقه مدیار داگی شعرهای نرمه را نویسن بگیریم خواهشمندم برادر و وره 1 2 3 7 هم می نویسن خوشمند نباشد در روش میدمون بکشیم شوجی رقم نویسه رقم کی در اومد اکا مدیون کی مدیو رقم 4 خود دومی بطناش سار دخری رقم 1 2 3 7 هم می نویسن وره نویسن خوشمند بیسا وقت نکچه 2 منوت هم بشینیم خیلی 3 منوت هم بشینیم خیلی چیکه شوه مردا 3 کس 3 کس خواهشمندی وره باشه رسک دست راشیم نویسه 4 5 6 دگنیم بکشیم نس 4 5 6 کرتر در زمین موندون یکم کسا دیگر نمیتونم گرفته بلا میخونم بریم بلا خوندشم اکای علودی رقم 5 نولی اکای مدیو رقم 4400 دوری اکای سفر بگ رقم 6 هم نولی اختیار 4 دامیرم برادران کدام بزنه 2 400 شوه رقم 4 یا شوه 21 خپه 5 21 6 خب 20 رقم 5 برادرها بوزی منپرید 5 که به 5 اکای علودی 6 6 اکای سفر بگ سفر بگه که شما پرید بوزی رقم 4 و 5 برای 1200 سه بگه که امرو بگی برای 1200 شرینر 5 4 5 وارده 4 و 5 برای 1200 که اگر خوشمندی برای باش رسکن نویس اگر خوشمند باشی نویس خوشمند دست برادر برای 1200 سه سلام علیکم اکا یوتیوب سه سلام علیکم
گاب نسکم سه ور آوازی کوه که دفتر او چیزا کنه سه وره اکا یوتیوب اکا مرود بیگ جان سه وره دا میگفتی خدا سه وره کم دو وره اکای سامون دو وره 1200 وره برادر اکای یوتیوب اکای سامون پول منپرده 6 7 یکم میگیریم 6 7 1 1200 دا میگرسیم 6 7 1 1200 دو متر یکه فیروزجان اکه فیروز 1200 پارتا دو بدرو رو من 1200 واره در رقم کی در رقم ده اکه کی سامو اکه فیروز خودش متر اومده اکه فیروز خودش رقم ده متر اومده رقم 1 6 7 نویسه کم اکای دو اکای فیروزه اکه فیروز اکه فیروز چند سومه پارتا شو اکلی آواره پلی 1200 پارتا اکه 1200 می پارتا امونه رقم 1 6 7 می نویسه یه 600 داشت کی اکای فیروز آه دورای اخرام وزیش نوشه یا 300 دیگه اکه فیروز دنگلکه رقم 1 6 7 می نویسه 1 6 7 در پاسگیان 900 پارتا فوزون اکای فیروز نوره نه ها نولا ای نگرفتم بوزی که دیگه بوزی نکرده گیه قبل بوزی که نور شده یا اما هم رقم دیگه بوزکر گیرم آه اکه فیروز 300 دیگه دنگل که 1 6 7 می نویسیم اکه سامون یکم رقم مدروری اکه یوتیوب رقم سکه دو سوم پارتوفتی 300 دیگه پارتو سکه درما سه اکه یو حال ننویس آدم که پول نام پارتا ننویس این نوره اکای فیروز حالی 900 پارتوفتی بخواه رقم 1 6 7 اکه یوتیوب اکه یوتیوب کور شیرای نر 1 6 7 شش گیر اکه سامان جان پول پارتا کم اکه یوتیوب واتساپ ها برند چند سن پارتوفتی اکه یوتیوب اینام کی اومده گه رقم شد کدام پول شما پادر کو شو 1500 اکه یوتیوب پارتوف رقم 3 اکه یوتیوب براد در اومدگی های اما فهمیدم در اومدگی های پول پارتو 300 دیگه از می اما سات شکوز میخوام نخم یوتیوب رقم سه درما داریم الو آخه فهمیدم که 900 دسته آخه ورا 1200 ورا 1200 از 900 بود 10400 ویگریش بود 1200 شه 300 روبل دیگه باید شما دافره ده اخته یکه من اکای کی 1500 فر داده اکای سامان 1500 فر داده رقم یک هفت سیاکار یک هفت خوله رقم 6 اکای سامان یک نیم هزار فر داده اصلا ندون چندش میمونه
گذاشت کن. آه اکا اومد رقم یک. اکای سومو رقم چنده؟ اکای سومو 6 300 دورا. سیصد بیا پارتا. اکای سومو رقم 6 اکای کی؟ اکای فیروز پول میپرده اکای فیروز پول پارتا. پارتو فیروز 300 پارتا في یوتیوب یکنیم از اون. فیروز نولا فیروز و نولش کنم. یوتیوب 300 دورا. یکنیم از اون. ها هر دوش 300 دورا. رقم یک ابرا دو درون. او دو گرفت اگه. میگم نه کی. فیروز یک هفته برادرها یه مینوت دیگه جدال میکنه میکشم. ای مردم ایقا کشیدین امی بازی را. کشیدین امی بازی را. ای مردم ایقا کشیدین بازی را. اکای نره اکای علاودین نریده. میکشم شوگا. او کاشو استاد میکشمش. ای نکنیش در برا کپ. ای تا کس همین گپ اکای علاودین تو بر وقت میگفتی ما ریسک هم میکشیدم. پروسا گفتم اکای علاودین گاو نزده سه چی گپی هسته چی من شیشتم جداد کده چی کرد. چنین شد اکای رودین خبری یک هفت کوبیا اکای کوبیا یک هفت اکای وره میدروی وره باشه ریسک وره نیست خیلی مقصد نیسته آدم بگیرین کوبیا یک هفت نیسته میگه نیسته یک هفت آدم بگیرین نیسته آخه کم ای بچه چی خیلی شد هیچی هم خیلی شد اکا کشیده سنتو ندستی میکشمش میره این دل چی بازی خنگ نشه بازی این بازی خودش ولی نپش پیلتای گرمه بازی را چیکار کردی من برای چی فریدم تا 1200 کیا برای عبید اکا برای چی میفری برای بازی خودت کیا اکا کی فیروز آه خو اکای فیروز رقم میده اگر گرفتیم تا بولگر گرین چور بول میشه سر اکا سخن کردی سخن تا نمشکنه خمیره هنگ گفت تمام من گفتم ما میخونم حال به چی گفشه بازی را چیکار کرده هیچی اکا یک دو سه چهار شای حالی همینو به همینو به ایفیر دورا ایفیر اکا هفته دو رو بفکرم از ما میگریشم بابا مره اکای علاوالدین رقم 5 خطی نولم اکای مادیو رقم 14400 داری اکای فیروز رقم 2 اکای فیروز نولی اکای یوتیوب رقم 3300 داری اکای سومو رقم 6 300 داری کدام میزنه 5000 اوش شو شوا تقوم دور پلو اکای فیروز دایو میکنم و میفهم اکای برادر 5000 اوش شوا کدام میزنه ده 11 سه شکر 22 اوش شوا رقم سه کدامی هست 4 10 5 10 6 20 رقم سکه یوتیوب اکای یوتیوب اکای یوتیوب کانال اوش شوا اکای 22 5000 من کتنم گوزه اکای فیروز ها
پس سلام علیکم بابوش. رقم 4 آشو شبکه رقم 7 اکای مروربگ میگیره. باباش خوندم. ابونم افیر دایره کو خوندم بو. اینا خوندم اکای فیروز رقم 2 نولی گفتم. اکا رقم 3 اکای سفربگ. ده. جواب. افیر اکا. اکای شما رقم 2. به ما کسی گفتم تمام. من میفهمم چه اگر نوشم نه. افیر دقیقه. او افیر تا پیش گفته. کارتا خالی است 1 5 6. رقم 6. رقم 1. بالا بخته اینا. اکای یوتیوب رقم 3. رقم 3. رقم 1. 1. اکای سفربگ در 1 بگی. اوکی. رقم 1. من نکردم بازی کرده اکا. حالا بین. مروربگ 7 بگی پول پرتفتگی. ها. چهار اکای مدیار در اومد خودش. یوتیوب 73 در اومد. اکای ترینکا پول پرتفتنگی. یوتیوب سه. اکای سامون 2. سومون 2. دانشی سه رقم. اکای مانوچر رقم 1. نه اکای مانوچر ندارم. اکای سفربگ 1 نوسته. سفربگ. 5 6 اکای علی ترینکا. تمام؟ چند رقم شد؟ کی پول ندارم. اکای مروربگ شرینار پول پرتاب. از من اینجا باشم میبگیرم. مروربگ 600 پرتفتگی. سفربگ چند دارم؟ اکای سفربگ پول پرتاب. سفربگ پول پرتافتم. اکای فیروزی داد که 300 در جاش سادگی. اکای علی 1800 پرتافت. علی ترینکا. سفربگ پول پرتاب. آمدگی اکای. مروربگ میگه پول پرتافتگی نمید. اکای من چری امینو چرا میگم تا گوش که من دل چیزی یا خش تبارم نیسته من به پول نگرفته استم شما همه پول پرتفته بازی دارم. تمام؟ سفربگ بازی کدگه همجا بازی کدگه واره 6 اومدگه یکم وارده تمام غلطه تمام. اکای سفربگ پول پرتم من یک سه گرفته گم یک سه نیست اکای رقم 2 300 پرتفتم. رقم 2 اکای کیه؟ 2 سومون. اکای سامون ایده با اکای سفربگ پول پرتو. اکای سفربگ شرینار پول پرتو کی رقم تا پاس میکنم اکای منو دا میگیرم. رقم 1 اکای منو دا میگیرم یا رقم 1 5 6 ایمان. اکای سفربگ فریدم. سفربگ 300 اومد. علی ترینکا 5 6 اخته اکا بین 9 اومد اکای 300 اومد سفربگ.
میخونیشم میخونیشم اکای امروز به رقم 700 روبل داری اکای مادی رقم 4100 روبل داری اکای تو رقم 350 داری اکای سومو رقم 2 اکای سفربگ رقم 1 اکای الکتریکا رقم 56200 داری میرم برادرامتون رقمتون گوش کرده رقم 1 21 2 21 3 20 4 12 5 10 6 20 7 11 یک دو وره دارم 900 روبلی 21 یک دو اکا من پیشکی پول پرت کنم وقتی مونا میرسه میرسه که اجداد که اگر مقصد بگی اجداد نمیکنه مقصد سه باره بدرو میدرو به صف یوتیوب آمد توی 2 روز پیش بگذاران از همه کانال خوشبخته روی خط خود باشد بیا وره 900 روبلی گپه بیودم وره 900 روبلی کی میدرویم 4 5 6 7 اکای مدیو 4 میدره وره چه رقم از وارد 4 وره 5 6 بگی 5 6 وره ده اکای علی ترینکه 4 وره نداره اکای مدیور بعد ای بازی مقصد کدام وره ده بگیرش هوایده میتم رقم 4 برادرها 4 و 7 خالیه 5 6 اکای علی ترینکه وره میگیری وره بگیری 600 پرتو 4 اکای سفر بگ 4 اکای سفر بگ 900 پرتو 900 پرتو اکای بعد ای 4 اخته اگر بگیری یک چور یک 4 میشم 5 6 اکای علی ترینکه یکم کسو میروه برادرو رقم 7 خالیه وره 900 روبلی که سفر بگ دولش کی میپتی اکای الکتریکا سفر بگ 900 600 پرتو شری نه سفر بگ نسا 7 بگی 7 منوچر بگی اکای منوچر 300 پرتو 900 میشه کتی و 600 چه نفردم ها؟ چه دکیرم اکای 4 اکای کی سفر بگ ده گرفتی نال شد اکای 7 اکای کی دگی منوت ده من چه اکای منوچر 300 پرتو اکای کی علی خود 600 مودا پرتو اکای علی جو 1200 پرتو ای براد افیر دایم فهمیدم افیر ده اکای فیروز حالی همین رقم خالیش هم میگیریم تاکا شما نظرم من دوره برادر اکای منو چه 600 پرتا منو چه 600 پرتا من چه 302 آه 600 دوش مقصد 600 دیگه پرتا 300ش میمونم آمد اکای منو که الکتریکا میگه اکای علی ترینک 1200 پرتا فکر موزی آه پیسه بشه که پسکتا برادرها همه چی رقم یادی ورده پرسفای دا بازی میکنم اگر باید رو رام
صدا میزنه 5406 آور خوشه اکای یوتیوب رقم 4100 اکای سومو رقم 2 اکای سفر بیگ رقم 14 اکای علی ترینکا رقم 56 اکای 600 اکای علی ترینکا بخشاکا رقم 5600 اکای منوچه رقم 300 روبل دوری 1 10 2 10 3 10 چی گپی هست 4 20 5 21 6 22 7 22 2700 ورا 6 7 10700 ورا ده هزار افصدی مرمه 5 پست رقم 1 2 3 4 5 بنویسم شرای نه خوش من باشه مرمت کن 3 مینوژی داد شرای نر 10700 ورا نه و یکم رو بازی پرسای دمه که علی ترینکه آدم های گفته سیم هم میدونم چی دمه گیرن که علی شهرهای نر 1 2 3 4 5 ورا 10700 3 مینوژی داد میکنم نباشد 12 میکشم خوشمندم مرمه شعرهای نر حرکت میکنه می نویسیم برادرها جان 3 ورقه یوتیوب دگیر کاش براتی نه اولی اکای من چرا لیجی داد میکنه 5 بگیر اکای سفر بک 5 بگیر میگه کی؟ 10700 باشم خمیشه بفکر کی؟ 400 400 باشه 2 ورق بگیر کیسم ما چند بگو من بگم تاکم 400 مینوس 2 بگو رقم 1 4 حالی به سفر بگ 2700 نول خبر یکم کس میره یکم سمی رقم 5 درومن اکای سامان 10700 پرتا ها 4 شنگ گفتی؟ نه پولی کی را آخه ها 1400 رقم 1 4 1 4 اگر پر شود 16000 بگیرش اگر پر شود 16000 بگیرش رقم 1 4 2700 تومان پرداخت شهر نهر 1 4 اجرات میکنه اگر پر شود 16000 بگیرش
شعرهای نر یک چورا می نویسن کشش اکای سفر بگ خب توقتش مو میکشمش بعد یه مینوت مکسیموم میکشمش هیچ کن نداره بعد یه مینوت میکشمش o da hemen ol. Ya minut agane bevazi. Çan. Akay somu. Akay somu kullanıyor. Parto. No? Ha. Doğru kamera. Ya ki çoriş kana gitsin. Doğru. Aynı şey yapıyor. رقم یک چهار نیست. بیست ده. سومیوارا را اعلام کرد. سومیوارا اعلام شاخی دکده میزنم. نسه یک چهار. یک دو سه چهار پنج شش. Akay YouTube rakam sekati 1400 ruble dori. Akay somu rakam dikati noli. Akay safarbek rakami. Akay safarbek rakami 5 kati noli. Akay Ali Trinka rakami 6 kati 600 dori. Akay Manuche rakami 7 kati 300 dori. کدام میزنه آش شود. رقم ده. 20 سه 11 5 21 6 20 7 20 رقم 5 که عملی 5 Akay safarbek. اکای سفربک 4 گیرمده حالی به اکای مدیار 11 مزار آشی جان چوان Akay safarbek. O Abistia. Akay safarbek talay yudum. 5 6 7 آش شوان 11 مزار بتشه اکای سفربک رقم دو بازو میکنه 5 پس که باشه رقم 5 6 دکی میگیرم یک بگی یک مینوت اکاز یک مینوت سه گی اکای 7 هفتار اکای منوچه ده 7 گی 5 مینوت پس گب نیست اکای سفربک چی؟ منوچه 7 مراد بگ 1 مدیات 4 5 6 اکای علی ترینکه اکای منوچه 7 یوتیوب 3 رقم ده خاله نویسه تمام 5 6 اخته اکای علی ترینکه
5 6 اخته یوتیوب بود. رقم 3 اخته که یوتیوب رقم 5 6 شروع درامگی ده بگی بیا. ده که منو چردم اگه به اما که فیروز امجا کپور بوده بود. اکه فیروز امجا ده رقم ده اگر اکه فیروز باشه اکه فیروز در نگیره آجا وزیرش داده اکه منو چرگی اکه منو چرگ چنسون داره بفهمم چه پاسو تو بده. 300 پارت اکه منو چرگ آخه بشه. یا زمین و کلوله که اکه منو چرگ پارت اکه ای برزن دوبله ای دعوت رو کردم گرد نیست اکه مرم اونجا ولی کپی روت کرده سه اکه منو چرده بگی سه. نه دو. 300 اومد آره اون 300 اومد اکای مرودبگ رقم یک قطینولی اکای مادیو رقم 4800 داری اکای یوتیوب رقم 3100 داری اکای اکای الکترینکا رقم 560 اکای مانوچه رقم 27 یک 11 ده 20 3 11 4 22 آش چابا 5 30 آش چابا 6 11 7 10 حاجی 5 که کی هم؟ کی بری 5 بازی پاسه بده هم. الکترینکا اکه الکترینکا بسی آش چابا 5 6 پفتوره اکه بیلال و علیکم سلام اکه جان 300 روبل نرخی کرده پریزش 1800 رقم یک پفتور اکه مرود بیک 5 6 پفتور 4 پفتور 3 پفتور یک پاختو ابه غرز اکه کی خیلی 4 پاختو 3 پاختو پفتور دو باف همش پفتور اکه من چهر پول پرتو کی پول میپرتو اکای مرودبگ اکه مرود بیک پول پرتو اکای مانوچه من پول میپارته که من چهر ختم پول پرتو اکه علاودین یا منود بیکم 300 اکه مرود بیک پرتو 600 دیگه که من چهر You fucking اکای مانوچه پارتو چیکار کنیم؟ اینو برام گام زده بشه
در نرسیده که نه اکا جان پرتفتم اکا منو آمد اگه اکا باز میرسد اکا کی علاودین بیا خونشه بچه میشه پارت فاکر بانشی 600 اکا مرود بک 300 اکای مراد بگ رقم یک خطی نولی اکای مادیو رقم 4 خطی اکنی مزور داری اکای یوتیوب رقم 3 خطی 800 روبل داری اکای الکترینکا رقم 5 خطی 1200 داری اکای من منوچه رفت دو نولی یک 20 تای دو 10 تای 3 10 تای 4 21 تای 5 20 تای 6 22 تای 7 12 تای 6 که اوجی رقم 6 آشد شوام رقم 6 اکای الکترینکا علی ترینکا آشد شوام با 22 پفتار علی ترینکا 4 پفتار پفتار اکم مراد بگ اکم مراد بگ 300 پفتار اکم منو پفتاری رقم 27 اکم منو پفتار ما چند دارم باز میخونش اکای علی ترینکا 27 اکای علاودین امجده رقم یک پفتوره اکای علاودین رقم یکم پفتاره پول پارت اکای علاودین امجد ابوشی رقم 27 خوله 27 شهر بچه ها من نویسیم 600 پارت برادر رقم 27 کدام ژیلانی داره معلومه رقم 27 هم من نویسیم رقم 3 پفتوره همش پفتوره هستنش رقم 27 خوشمنده باشم می نویسیم دو وقت پفتور 11 نیم نولا نیم پرستی نیم کنیم چاش نوش رقم 27 شهر بچه ها مرمه آمدگه اکا آمدکم 27 خوله کدام ژیلانی داره ده بگی ده که مراد بگی ده بگی 7 خوله یک هفت اکا چی مراد بگی چی بود سایس 2 میگه ایسی 7 میگه یک هفت میگه شما رقم 2 شاگرد عصبی دوری اکا با همی رقم ها نه استادم رقم 2 اکا یوتیوب دا بگی چند سن داره دو یوتیوب 500 روبل داشت 200 میمون 200 500 روبل داره 200 میمونه 200 کار چی مون دره بگی میگه داره گیری 200 مون 800 داشت 800 داشت در رقم گیری 200 اکای سفر بگ بعد ای کان خود دام نگیریم اکم ده اکای یوتیوب دا بگی یک کف اکای مراد بگ خطی نشید با تمام اکای مراد بگ رقم یک کف خطی نولی اکای مادیو رقم 4 خطی 1200 داری
اکای یوتیوب رقمی 2 خطی 900 روبل داری. اکای الیترینکا رقمی 5 خطی 10400 داری. 1 12 مگا 2 10 مگا 3 10 مگا 4 20 مگا 6 5 10 مگا 6 21 مگا رقمی 7 آشوا 22 7 که بابای مرودک مراد بگ آشی شوا اکا برادرها پفتار باشه پفتار منویسه 5 پفتار پفتار 4 که مراد بگ یک یک هفت هفت تو یوتیوب 3 یک هفت همه گیره اکا مراد بگ 1800 دیگه میمونه اکای علی ترینکر 1800 دیگه میمونه خالی است رقمی 2 رقم شمیوز کنی ها 1800 1000 ها اکای علی ترینکر یا رقمی 2 اکای مراد بگ یک هفته با گیریم پفتار میگیریم ده که محمد ناصر دیگه محمد موسی رقمی 10 که محمد ناصر بگرفتیم یک هفته اکای یوتیوب مدروی یک هفته بدروی دم جا ها یا نشه نویست همش پفتار رقم 10 که محمد ناصر تمام صادر ملفت بگو یوتیوب افتا که یوتیوب 100 روبل پرتا محمد موسی که محمد ناصر 300 پرتا محمد موسی دو 300 میکنه هفت پفتار یک پاس شور پفتوره هفت پفتار یک پاس بازی رقم یک اکای محمد ناصر بگیرم شور پفتوره 4 ها 3 ها. صادر بگو رقم یک اکای دیلوار بگیر یا رقم که هفت رقم هفت رو نویسته هفت خالی ها. رقم یک اکای دیلوار دیده شد رقم یک اکای دیلوار شو خود داگیرتین خیلی برادر و پلو را پرتفتان میگیریم محمد نصیر پر پرتو نه اولی اومد نه اولی اکا رقم یکیه رقم یک اکای دیلوار نه آمد اکا 600 اکای محمد نصیر نه اومد دلوار یک محمد نصیر 600 600 نوشتم کی 100 روبل اومده کی؟ کی تو صادر بگو مادر بگو کی دیلوار شما ما دا پول میپرته رقم آمد اگه اکا قبول های اکای دیلوار یا مینوجی داد میکنم اکای دیلوار شما را یا مینوجی داد میکنم دلوار نه کی دیلوار پول پارتو سیصد آمد اکای دیلوار میخونو میرم اکای مرودبک رقمی 7 یک نیم هزار اکای مدیا رقمی 4900 اکای علی ترینکا 56800 اکای
محمد ناصیر رقم 300 اکای دیلوار رقم 1 نام میرم برادران میکشم. خوندم برادران میرم رقم 1 11 2 10 3 21 4 11 5 10 6 10 رقم 7 11 رقم 3 و 21 گوشت شوم. اکای یوتیوب هسته سرکای یوتیوب Se. Конечно, окей. YouTube. اکای یوتیوب خوی رقم 1 اکای دیلوار مقصد پفتار باشه اما پفتار هم میرم یا بگر زای رقم 1 اما پفتار YouTube. Hazır aşağı. رقم 1 اکای سیراج بیا پول پارتو Ana rakam faktura. اما بگر رقم 1 Abi. یا Sana da şey pis. پسته تموم رقم 1 اکای سیراج اکای سیراج رقم 1 بگیره من گیره شخونه پرتو Abi de var. یک اکای سیراج دادی تمام. Abi de. اکای سیراج 600 اما Okey. Muhammed Nasir faktura. همش پفتاره اول غرضی رقم 1 پس به دیلوار سیراج گرفت تمام همش دیگه هم رقمشون رفت. Okey. Siloç ya bu. Siloç mola sisa. نه 600 دلار Okey. Okey Murat Bey rakam av katazor 200 dori okey maddi o rakam çor kat 600 ruble dori okey YouTube rakam ise yakın mazor dori okey elektrinka rakam 5000 dori okey Muhammed Nasir rakam 2 noli
اکای سیروج رقم 300 روبل داری. 21 10 3 22 4 22 5 10 6 11 7 10 varane 100 ruble. نقصان روبلی وارا رقم چند؟ 5 4 یک گیر برم یک اکش دار چند میپرته 5 6 برگ یک علی ترین کرده چند میپرته رقم 2 7 2 7 مرمه 2 7 هم نوشته شیروی نه رقم 27 خله خوشمانده باشم می نویسیم وارای 900 روبل خوشمندی وارا باشم نویسه شیروی نه اکش دار پرتاف مارش خیسا 6 شیروی نه می نویسیم رقم 27 خله وارای 907 وارا هم رو به 4 اکم کارتر اکم تنستان کن گاب نیست اکم رقم 2 خله شیروی نه خوشمندی وارا باشم نویسه رقم 2 خله اف میزانه برارا گاب نیست اکم چی میگه که میره برداره اکا کی 600 پارتو اکا علی کادا ویجلانکا استافا دولار نکای مرود بید میگه دازوری که میروه رقم 2 خالیه خوشمانده باشم می نویسیم واره رقم 2 خله 900 روبل و واره 600 پارتو اکا دالر اکا علی ما میرم میگم کی ما میرم اکا علی ترینکا خود پارتو اکا 600 اکا علی تنکه 600 پرده برای اوش نی جرابیر مرود میگه که جلانکا داره دازور میریم کو توی کنگه ما میریم اون افتان گیرم سپارتاک چانس میبرن 900 برای اکا سپارتاک رقم 2 خله کس پاتا خوشمند باشی نه در را گیریم خوش من باشم و رمال رقم 2 خوش خالیه 600 اکا علی جون پارتمونا کرتا را کشیم که علی جون پارتا که کرتا را کشیم اکم
Ab neste. رقم دیگه خوشمند رقم دیگه نبود وارم نصد روبلی Parto pul... Pulta parto akali. Bu elektrikten dengeçti. سر رقم خاله akali تا پولو نبیه کرتا را وی نمیکنم. درست میگی اکا کومیدم ایدن روش شود چطور لایدم Aysel Mekkeş'in baroları rakamı çanda pasış کنم. یا رقمش هم میتونیم بی 5 6 بیا خوشم پرته. اکا امرود دوی رقم 7 خط 300 روبل داری اکا مادیو رقم 4 خط 600 روبل داری اکا یوتیوب رقم 3 خط 1500 روبل داری اکا الکترینکا رقم 5 6 خط 600 روبل میپرتی اکا اکا سیروج رقم 1 خط 0 یک 20 سه 12 4 21 5 22 6 20 7 20 رقم پنچه اکا بولو ترینکا رسکه آدو ترینکا رسکه مینوسش که چانده دیگه 4 نیم از آن با 22 چهارشه نه 600 چا مینوس میکنیم اکا الکترینکا 3000 نه 100 دوری چهار یا مینوت سه کتی بازی میکنه و فکرم شهری نه یا مینوت به 4 پفتا 4 کت کی در اومده اینا به 4 خودش بدم مدیان خودش بدم مروده پفتورا 3 پفتا مراد به نه اون نه نایسته یوتیوب پفتورا یوتیوب 3 چند سال پفتا دوران چند اوکی
امتا داشتی اکا. یک دو پاشش هفت. شما پافتور گفتی ها؟ علی پافتوره؟ کجا؟ علی پافتوره اکا. بابای سروجینی پافتوری بود. بابای سیراج پافتوری هفت پافتور مراد. بابای سروجینی اکر محمد ناصیر. نه علی همون پافتور شد ولی من هشته آخه. من دیدی من ویدیو پیدا بود کن الان دیدی خیلی پایشت سیروجیدین 600 پارتفه گرمونه. علی 10,000 دامه حساب کن. علی مراد بیگ 10,000 حساب کن. ها؟ مراد بیگ 10,000 حساب کن. الان کی؟ اینام کی آخه؟ الکتریکا؟ 2 5 حال به اکای سیروج 1 2 5 6 همه گیره اکر آوری. سیروجاکا یا کدوم؟ نه علی ده تامه گیره مالی اکا 5 6 و مردک میگیره. دو اکر کیه؟ ده اکای سیروج داگه؟ یا کدیه ها؟ نه دی توقع نیست. دی توقعی 2 5 افتاده 5 6 کیلومتر حضور علی. دوی تو که باشم یا کدوم؟ چند سو پارتو آه سیروج؟ بچه چی گپ شد نه بچه چی گپ شد ویگری شا گرفتی اکا سیروج؟ ها؟ سیروج ده فاند پولوش 600 600 4 هزار گرفتی 600 تامین اوز کردم. 300 داری چند خوله رقم 5 6 پافتوره رقم 1 خوله یکش دبر دت خوله مقصد یا رقم یک دیگر. الکتریکا پافتورا؟ نه ولی همین به بچه نیست. تو که رفتی 10,000 حساب کنی چرا؟ علی بگی 10,000 ده کی مراد بگی حساب کن. 1900 داره سویه ها 1900 داره مراد بگی دستم بته یک ده اکا علی 5 6 پافتوره 1900 داره. 500 پافتورا؟ یا درسته تو رقم وزی پافتورا 5 رقم 156 پاداتوسا یک اگری فکر سیروج یا کدوم؟ اکا علی 5 6 پافتوره یا پاس کنم برادرها 5 6 5 6 همه نفسین پافتور 5 6 الکتریکا؟ ها گیم شد اکا علی نام نویس اکا سیرو جان اگر نام نویس بعد خودت می نویس در خودت میگرفتم اکا اکا علی ترینکل خودت زدگی گیجام مراد او شاق فرستی سرش سرش اکای مرود بگ رقم 7 خطی 10,000 داری اکای مادیو رقم 300 روبل داری اکای یوتیوب رقم 3 خطی 1200 روبل داری اکای الکترینکا رقم 5 6 خطی 1300 روبل داری اکای سروز رقم 1 کده نولی چی می نویسه اکا ای مرا دیگه پافتور نگو برا چون؟ گرفتم بگی چی میگم؟ اکا علی یک گپش نیست یک 21 ده 20 3 20 4 20 5 11
6 10 7 8 çava 22 Ha? Tanzor plus kasi varsa. Haftar bagi 5 6 çarp hafta haftar akay to Çoğu sürüyor. سیراج اکا پفتاری اکده مراد بیگ اکا پفتاری یکده پسته Hadi de pasta. Söyleyeyim biznesini misafir. اکم یکده هفت هفتار هفت Tamam. یکده Tamam. Büyük sayıymış. Yaptı. Neyse ya ne yapıyor ama? اکم یکده پنجه ای نفهمیدم اکا گفته 5 هست من بگیشتم چه گفتی اکا یکده گیر اکای سفر بگیرم 5 ای پولی تو بگیرم که مراد بیگ نویز افیرت خفاه Dakika sefer bey. که سفر بیگ پول پرتاد پنج سوشل مراد بیگ مینوس کن 50 سوشل مراد بیگ مینوس کن Anca. آه. Anca kılıç mı yasaklı? نه مقصد مراد بیگ مینوس کن چوتا بگم Orada hiç tutalım da ya adamsa. 600 دیگه اکای سفر بگم Olsa dolar. Ya hazır oldu mu? ها کیرم Elektrikler hazır oldu mu? Hafta ödedi. ها ها Çok sevdiğini söyledi. 600 اکای سفر بگم Size kaç ay var geçti? Burada. Ama çalıştı. Akay Murodbek rakam afkati 3200 duri Akay Madyo rakam 4 Akay YouTube rakam 3 duri Akay Alitrinka rakam 5,000 ruble duri Akay Safarbek rakam 1 یک 22 دو 21 سه
20 4 21 5 22 6 20 7 20 یک 5 ورا اکای ترینکا کت سفر بی ورا دوره 900 روبلی سه ورا که یوتیوب 6 پفتور 6 برادر پفتور بشه رقم ده 4 7 ده 4 7 4 7 گیر ولی 7 متر اکای سیراج یه مینون 7 نداره میگیرم تا بابا مرده که 7 متر و 9 متر 7 ورا متر یا گیریم شه 4 هفته در یکه 4 گرفت چه 4 تا اکای سیراج گرفتگیم باز کو رقم 7 و اکای بله گوه نداره ده جور درگه اکای کی مرود بگ نویسه که یوتیوب چند سو میپرده تو پس 4 7 گرفتیم رقم 2 می نویسه 4 هفته کی آخری سیراج اکای سیراج 1800 پرتا دگیر بکی اکای لودین لودی هزار هشتصد پرتا کی سفر بی سفره یا سیراج سفر بی سفره رقم گیری اکای سیراج اکای سیراج اومد 1800 میمیز کن نالش کن چند داره کی مرود بی مرده 3 و 200 اکای علاودین پول پرتا شفاق مودیش میکنم ها اکای سیراج 4 7 اختای سیراج دا گیره رقم 7 اکای کی مولا پول پرتا ولی رقم هفت آفره 900 پرتا رقم 2 اکای علاودین 22 2 ها
و علیکم سلام اکا عادل خوش آمدید. همش پشت خوشش باشه. اکا یوتیوب رقم 3 خط نولی، اکا الکترینکا رقم 5600 روبل داری، اکا سیروج رقم 4 و 7 خط نولی، اکا سفربگ رقم 1 خط نولی، اکا علاودین رقم 2 خط نولی. با همه و تشکر. با همه و تشکر. میگم یک نرد بینم 22 آشوا 2 10 3 22 آشوا 4 20 5 20 6 20 7 11 یک 3700 برا عکسی میگم بکشه چند کی اکا کودی زیده و شروبه و دل عکسی بارا 10700 برا اما خیلی دیو نکریش که اون نمیکنم 10700 را پر کنه برادران رقم 2 کودی میگه هفت گیر هفت اکا علاودین میگه رقم 4 5 6 همه نیستیم پر شوه 16000 بگیریش پر شوه 16000 بگیریش اکای علاودین 2700 اکای عادل جان 2700 علاودین چند؟ ها؟ چند هفت علاودین هم 3000 پرتوف کی؟ اکای علاودین رقم 4 5 6 خالیه اکای علی تجکی نمیدروی دو برا مافصده هم؟ دو مافصده رقم 4 5 6 نه اکا من 100 دارم در طوری وارمان بتشم آشون شما چی؟ چند سن داره ترینکه؟ سال بود آشو چما ها؟ آشو چما بازی چند پول آره بازی اکا بازی وارد 2700 یه زنده و شروبه الکترینکا وارد 2700 کدام خوشمنده مرمت 4 5 6 خوله سر کن اکا ای اکا علاوین حالی سر شنده حالی اکا جان یک مینوت صبر اکا یک مینوت 4000 پرتاف کی؟ اکا که اشکنا میگیره دیگه سعودی؟ اکا چون از اون از اون سشارش میگم از اون سشار رقم باور کن اکا جان 2 مینوت جداد میکنه میرم اکا علاوین آمد اکا دل جان 4000 آمد بعدی برای یک کده مده بگی اکای محمد علی خیلی گپ چپ نیست اولی برادرها 4 5 6 هم نفسیم وره 2700 خواهش من باشیر است که بانیم بارکی درو کی 10000 میگم برای چی اکای محمد علی نه دستی یک کده بازی نکنه با میگیره من نکیم یک کده بازی میکنه برای خموش یکی یکی سفر بگ اکای سفر بگ بازی میکنه وزدور دوباره نماز بازی داره دواره رمسه بعدی وره با فکرم با بازی میکنه یه بچه 2700 داره بود خوش من نباشه برادرای همینو دیگهش درد میکنه میکشم
شیرین 4 5 6 برادرها اگر همش پر شد ویگری 16,000 میشه. 16,000 با نمی بارکیر میگیری میره. 4 5 6 مرمت خوش من نیست میره میکشیم شه حضرت میره خوش باید بعدی برای بازی انسان شما کسی یکم نیستم و رقم من گیر شم گرد نیست اکش ما چیز گوی اکم ورالی اگه خواهشی دیگه داره که سکان شما رقم هر کس پراویلای خودش که یکم ورالی کار میکنه گایی گایش فر میکنه بای گایی برا دیگره هر تایوه با 10 500 روبل نمیگذاری کنی جازه دیل خیلیش طبقه میکشه دیل خیلیش تخم تاجیکستان به طرف تهران یا گیه یا سنجو رو میگیره میکنه میگیره در 10 خانه میگیره موار درومه کی دیزاین کنه راست میگه 2700 برای دو ای بچه چوکای او برات هم اجداد داره کی بازی کنم او ما فهمیدم هم اجداد داره نکه اکه مرالی ما فهمیدم هم اجداد داره مقصد اول اون مردک 3000 4000 قریب پول میمونه کی برای این دفعه دیگهش بازی کنه که مقصد برای یه رقم 300 روبله برای یه رقم وای 10700 ورد رومده چخه وایده نمیگیری که یه بار خودت فکر که میرم میکشم یک دو سه هفته هیچ کنه سه خوش من خوندش شپلان 1 2 3 4 5 6 7 8 9 حال آچیرد مون آچیرد مون راست میگه که آچیرد میمونم یا برای خیده نگی آچیرد نویست گب نیسته کترین که گب نیسته برادرو پولا تونامه پرته آچیرد میگیرم تونام برات همه اجداد دورا که بازی کنن گب نیسته آچیرد میگیرم بعد حالی نویسی با چخ میکنه رفته اکای یوتیوب رقم 3 قطعی نولم اکای سفربگ رقم 1 قطعی نولم اکای علاودین رقم 7 قطعی 300 دوری اکای عبدیل رقم 2 قطعی 1300 دوری کردم میزنه آشابه 1 11 2 10 3 22 ایناره آشچابه 7 21 رقم سکه اکای یوتیوب یوتیوب 9000 آشچابه اکای عبدیل سخال که چطور آید نمی بروید 9000 آشچابه آش کی برای 5400 بوده 9000 آشچابه حالی بیر 2 متر رویا 7 متر رویا اکا یوتیوب سیل بازی میکنه سه پفتار یک اکا سفر بید یک سمتی بازی دارن رقم 4 5 6 لوبوت هر دو نوش میگیرم من لوبوت ها رقم 4 5 6 لوبوت ها نوش میگیرم من یوتیوب هفتورم دو هفتورم دو اکا او دو پفتاره 4 و 5 اکا محمد علی بگی رقم 6 اکا محمد علی پول پفتار
45 اکای محمد علی دانشی سفربک 300 پرتاف 6 کران بگی 6 صفربک 6 سفربک 300 پرتاف نالشگه 6 کران بگی صفربک چند رقم رقم یک بگیری نمی 1 2 3 هفته بد کام یادمو همش یه رقم پفتوره 4 5 اکای محمد علی پول پرتاف 600 صفربک 300 پرتو آه دولا بوکر اکای یوتیوب 3 یوتیوب 3 اودل 2 هفت محمد علی 45 صفربک 1 7 اکای کی 7 علاوه دین 600 کی پرتاف محمد علی اکای کرام پول پرتاف علوالدین 7 900 دیگه با پرتاف در رقم دیگه رقم 6 اکای کرام 900 کی پرتو اکای علاوه دین آمدگی اکای علوالدین 300 داشت 1200 میشه 900 خودش میمونه پرتوش اکای کرام پول پرتاف کرد آمدگی اکای محمد علی خودت آمدگی در محمد علی چی که محمد علی 600 اومد که کارونه اومده اکای کرام 300 پرتاف در نوبه دیگه وجود کرد اکای کرام پول پرتاف میکشیمش که کرام خطش داره گاب نیست اکم اکای کرام 300 اومد که کارو نوی بوی کارو خوشه اکای یوتیوب رقم 8700 داری اکای اودلی رقم 10000 روبل داری اکای محمد علی رقم 45 داری اکای صفربک رقم 1 نولی اکای علوالدین رقم 900 داری اکای کرم رقم 6 نولی 1 21 2 21 3 10 4 22 باشه چوان 5 22 6 20 7 باشه چوان 30 7 که علوالدین باشه چوان 1800 که علوالدین وارای زور بوده وارای جایزه شدن رقم ده پفتار پفتار یوتیوب 3 7 پفتار شعرهای نرمه نویسیم 1 4 5 6 هم بنویسیم اکای محمد علی پفتوری اکا 4 5 اکای که 6 پفتوره برادرها کدام پفتوره نویسه پفتور کدام پس رسکا پس چورا که برامون
4 و 6 اکای محمد علی پستی 4 اکای عبدالرحمن پول پارتو 4 و 5 اکای عبدالرحمن رقم 1 6 اکای کرام 6 تا میگیریم 1 تا میگیریم 4 پیش اخی داد اکای عبدالرحمن نویس کی چند ایتی با 4 و 5 اکای عبدالرحمن 4 و 5 رقم 1 6 1 6 می نویسیم شیرهای نرمه رمه عبدالرحمن پول پارتو عبدالرحمن پول پارتو 1 6 1 گیر 1 اکای کی ده گیر کی دم اکای الان بدین ده دعوا میکنم میگویم تمام راست میگه اکای الدیل کنی سوایو کنی 1200 اکای عبدالرحمن پارتو کاکم کی عبدالرحمن برادرها این رقم خوله شکنه میگیره با میشینه با این بازی که قزقشه مردم موزه رو سپورید میکنه که ما نوبت داریم ما مچشنه 6 گیر اکای کرانده اکای کران پول پارتو اکای کران رفته اکای عبدالرحمن اخده دوما کرام اکای پول تا پارتو مقصد میکشمش دموبای نشوه خیلی مکیم نمیگیره میخوای نشوه مقصد میکشمش 300 پارتو کی کرام اکای یوتیوب رقم 8400 داره اکای اودی رقم 10700 روبل داره اکای لودین رقم 11100 روبل داره اکای عبدالرحمن رقم 450 اکای کرم رقم 60 کدام میزنم برادرای جون آشی جون شما 1 21 2 11 3 20 4 10 5 12 6 11 7 10 یکم لو یک اکای لودین آشی چوا 1 تا 21 آشی چوا که اکه برام هفتم
یک هفت هفتاد را که بودیم. اکای لودی هفتاد. دو هفتاد. عبدالرحمن هفتاد. اوکی. اکای و دو هفتاد. اکای توپ هفتاد. که توپ هفتاری. اکای کرام هفتاری. اکای عبدالرحمن از توپ هفتاد. که عبدالرحمن پول پرتام. نه پول دوره 1200 پرتام بچه. تو چه گفتی 600؟ 1200 بکنه 600 مو. تو 600 نگفتی؟ نمون شد. 36. کسی رو 6. نه خب هفتارم می. اکای توپ هفتاد. نه نشتم خود. من نشتم شعرهای نه. هفتاری تو. رقم 6. اکای کرام اومد. بابای کرام. رقم 6 هم می نویسیم. رقم 6 هم می نویسیم و پسته. شش اکای روشن روز به پرتام میگم. که روشن پرتا که کرتا را میکشیم. شش کی؟ روشن. الحمدلله. که روشن پرتا. که روشن جون یک گازش گیم. که روشن خودت مونده که کرتا را تاب تیار کردگی. پول تا پرتا میکشیم. که روشن یک گازش ما. که روشن. رقم 6 خوشمند است و که روشن آمد سیسن. اکای یوتیوب رقم 3 خط 8000 صادر بولداری. اکای عبدی رقم 2 خط 400 روبل داری. اکای علودین رقم 1 خط 3300 روبل داری. اکای عبدالرحمن رقم 4 و 5 خط 0. اکای روشن رقم 6 خط 0. 1 12 2 20 3 21 4 10 5 21 6 20 7
11 یا ورا داره. رقم 35 900 روبلی ورا. اکامی بولی کدانه پیشه برادرها ورا 900 روبلی. یک کف ورا. اوکی علاوه دو پاس رقم 246 قشمه ورم پاس 246 900 روبلی ورم 4 پاس رقم 246 یا من پاس کرد خون بکشم 246 سه رقم 4 اوکی ها 4 رقم اوکی یوتیوب رقم 3 خطی 8100 داری یا تو بنویسید 3300 اکنیم از اون 3300 یک پاس پاس در خدمت افشار ها 3300 2600 اوکی یوتیوب رقم 3 خطی 8100 داری اوکی علودین رقم 10600 داری اوکی عبدالرحمن رقم 5 خطی نولی پول ماشین سه پنج هفت بودم سه 22 5 آش شوا سه بله 7 10 رقم 5 که 5 اوکی عبدالرحمن اکه عبدالرحمن 2400 آش جان شوا ترینکن در کف پفتون پفتارا می نویسیم سه پفتار 5 روبه آخه 5 که عبدالرحمن ها 5 خودی عبدالرحمن آها رقم 246 چه یه پا هیچ گم نیست اکرم اتین جورم 246 همه نویسیم چند دارم؟ رقم 246 روی نرم نویسیم ده 4 6 روی نرم مرمه
خوشمندم بنویسین شعرهای نه. دو چهار ششه. Ama stop şey. ده چهار شش روی نه مرمت ده چهار شش که جورابک ده چهار شش مرمت چهار که جورابک داریم چرا تجربه رقم دو و شش ده رقم دیگه پول پارتا که جورابک سلام علیکم و علیکم سلام اکه بارم رقم دو و شش خوله مرمت خوشمندم مرمت دو و شش ده رقم دیگه نگیرم جشی بکن کنم که بارم بگیر یارم کارتا خوشمانده باشد دو شش خوله شروع نرمی نویسیم شروع نر دو رقم دیگه و در رقم دو و شش خوله خوشمان باشد نویسم بگیر اکا انسان خوکسو شما در اکا جون این اکا جون بوزی ترین کم میگن مثلا نرخ یه رقم 300 روبله کدام رقمی بولو برویا همون مثلا بالان برویا همون رقم برد میکنه اکا شروع نر 14 نفریم نیگو کداشتیم دو کد اکا انسان خوکسو رو بدون بلی در کور نیست پروستا پول تامه پردار کنه
حضیرش ده رقم خوله رقم که نه داروش قطعا نیست که 2 و 6 دو رقم خوله خوی 2 خوی 6 همون رقم هم می‌نویسیم میگیریم چه همون بلیت بازی اشتراک میکنیم اگر رقمت بالا نموشه بود میکنیم برادر 13 نفریم یه همون لایک ها رو میزنیم شروعی نشده به ویدیو در توپ دخیزه بازینگارا هم جمع میشن ای لایک پول نمیگیرن شروعی نه پروست هیچی نمیره همون لایک ها برجی اکای انسانی خوکسور اینا بولو را دیدید ترینکاتیجه نه بولو در کاوتا ککو زاکرپیت کداگه نازبه نمرو زاکرپیت کداگه بولو ترینکاتیجه اینمون نمرو در کم کارتای کارتا با نامی معروف میبرویا واتساپ هم با همین نمرو اینم نمرو دامی پارتا کار رقم تا در یوتیوب میدوی بفید دامی نویسیم اصلا که نمی رقم گیر اون رقم هم میکردم در بروش کارتا نیست خولیا سلام اکا ولی خوب قبل اکا گل نیست اکا شرف جان اکا شرف جان 2 و 6 در چه خیلی 2 و 6 خالی هست آخه رقم دیگه تیگی شد چه خیلی رقم دیگه جا چورتا اکا همشه به جورابه بود چور جورابه که پوچا پرتگه نه اون رو به پراتا بازو 2 و 6 رقم 4 با می نویسیم چور شاش اون 2 و 6 گرفت بود که تا شرف جان شرف نو سلام که فتح خالی هسته اکا جاوید رقم 4 خالی هست 4 کرام پول پرتا بود کارون گیری 4 اکا کرام پول پرتا دو شاش اکه شرف جو گفتی خودش شما بلند چور کارون اکا جاوید اکا کرام گیری که شرف جان 1800 اومد اکه شرف جو که کرام اومد چند سومه کرده 300 روبل اکه کارون اومده اولا ها خب اکه یوتیوب رقم سی خط 7800 داره اکه لودی رقم یک خط 2000 داره اکه عبدالرحمن رقم 5 خط 2100 روبل داره اکه شرف جو رقم 2 6 خط 1200 روبل داره اکه کارون رقم 4 خط نولی 1 10 2 21 3 10 4 20 5 20 6 22 7 11 6 که 6 اکه شرف جو
که شرف جان آشچا با 22 یک کاف پاستور پاستور که شرف که شرف جان پاستور 3 عادل 2 پاستور که عادل 2 را دیگه کس باز داره که عادل جان 2 را دیگه آدم باز داره رقمی 3 پافتور ها 5 پافتور نه درامو کارم چی؟ 4 5 پافتور 6 گیر 6 که سده جخلمه رقم 4 که عادل گیر اکای سده جخلمه رقم 4 که ودی قبل از انسان هیچ خوکسور اکای عبدالرحمن گفته من پافتارم درامو چنده؟ 5 5 اگر پافتار کنه که ودی چورم هم. اونجا پول تمام ها پول داره؟ خوش آمده اکا که سروزمان خوش آمده خوش اکای تو رقم 3 خط هفتری مزور داری اکای علودین رقم 1 کاف خط 1400 داری اکای عبدالرحمن رقم 5 خط 1800 داری اکای شرف جان رقم 2 6 خط 1400 داری اکای عادل رقم 4 خط 100 روبل داری 1 20 2 20 3 11 4 20 5 11 6 11 7 حال به من سال جمع کنم 11 11 11 20 20 4 تا 20 داره هر چهارش رکشم رقم 1 2 4 6 20 1 2 14 میکشم 1 2 4 6 1 2 4 6 بوده 1 2 4 6 ده میکشم یک دو چهار هفت یک دو چهار هفت بود یک دو چهار هفت بود یک دو چهار هفت راست میگم گرد نیست که یک دو چهار هفت یک دو چهار هفت چهار هفت یک دو چهار هفت یک دو چهار هفت بود یک دو چهار هفت یک 22 دو 12 4 20 7 11 یک یک اکای علودین که علاودین با 22 چوا افت کارت های را بین 1400 200
Abdurrahman çaldırım. Bravo. Bakın hazır başla dedi. Sepas biraz sarkı bile çüteli teşekkür teşekkür. Gavne serkan. Sadrul çutal teşekkür teşekkür. Kavdin. Sepas da çansın dolu. Duruşaş. Haftanın azordori ve çaldan müracaat kın. 3-4-5 mi nefsi? Akamametanı یک رقم انتخاب کنم 3 بگی برن 4 و 5 انتخاب کدامش کدام رقم پفتاره تو ما دارم گفتی لوبی پفتاره اکی شرفم پفتاره رقم 3 رفعه سوبرو گرفت تمام ممکنه اکی چی با ممکن است لوبی پفتاره هوایی بچه سه 4-5 هم نسیم رقمی 4 و 5 3 کی سورو کی سورو پول پارتا 600 پارتا کی سورو بیلال بک ها که این سون خوکچار میتونه نکم یه رقم 300 روبل سلام که چی خیلی بازی کنیم رقم میگیره که 300 روبل نرخ کرد تای پریز بگیریش 1800 روبل یه رقم 5 گیبرد 3 و 5 بگیرد اکی سون روبل رقم 4 خولیه 1800 یکی را پارت افتاد 1800 چه کی؟ هفتونی من اونه چند اکی سولو چند گفت 3 و 5 رقم 4 راست میگم که یه رقم 3 4 5 خولیه ندیده سی پره طوری اون رقمایی که کرده هفتگی اکه پره اکه پلا چخه پارتا اونم جستی بیر واتساپ اکه اکه پلو درف گاب نیست اکه
بازی ترینکای توجیکه اکا گاب زد. بازی ترینکای توجیکه 300 روبل نرخ کارتای پریز ویگری 800 روبل های. رقم 4 خالی های. خوشما باشی مرام نباشی های خیلی. اکران لایک همه. چرا که محمود داگی؟ چند سون بازی استاف کرده؟ 300 روبل. کال اکای محمود پارتو ریسکا پارتو شا. نه اکای محمود می پارتو اکا. چیکار کنی؟ اکا چه پول پارتون؟ ای بچه. این اینجا سبر واتساپ اکا اینم کبوتا کدیدی. این اکا اینی میده سبر واتساپ کارتا بانوی معروف میبره. سه کتی بازی کرده میشه لوبو چی کتی گلاونی پول بیایا اکایی که محمود بده که محمود 300 اومد مالش کفته باشه اکای علودین رقم یک کال خطی 10600 روبل داره اکای شرف جون رقم 26 خطی 1800 روبل داری آخه واتساپ دا نویسه که واتساپ دا ایتن آمدگی هست اکای علودین رقم یک کال خطی 10600 داره اکای شرف جون رقم 26 1800 داره اکای سورو رقم 350 اکای محمود رقم 49 این میگم میگابایت میگیره نه کما گیگابایت میگیره اکای اینستان خوب 1 11 2 11 3 21 4 20 5 3 ولیوخه 6 10 7 11 که 5 اکای سورو سه ولیوخه هاشی چه وکه اکای سورو یک هفت هفته برادرها دسته نداری که واتساپ در نویز دارم 76 اوکی پفتر اکای علودین پفتر الان بودیم پفتان کارتای دیشانبه سیتی میگه که اکای شرف جون که شرف جون 26 پفتان اکای سورو چی؟ که سرو بلنان نزن شعرهای نرمه نفسیم اکای جورابک اکای جورابک امک چوکده هیچ نه امک اکای جورابک خفن نشوی رقم نمیگیرم من برای که چند باشده ازدیوات صداریم اونا گفتی روسا رقم هم میگیری بینی منی میبارکید میزنی میره رقم 4 هم می نویسیم اینه با 4 پرابلم اینه با 4
Amak çokadi. شرایط چهار و اینجا آیتجه بازی میکنن بچه ایلان دام بازی میکنن شرایط رقم چهار همه نویسین شهر بچه ها مرامتش که چهار چای تچ پاکه نیسته که امک چوکاری چی نه امک چی نه جیان گشتیم تو چی اکای سورو پفتورا سوراب خواه سه و پنجش بیا چهار دکی بتیم بریم برادرم شتا بیز بازی زدش که نشه وقتان ها کیف حلال نشه بله رقم چهار شرای نر چهار همه نویسه برادر جون ماده رفتیم اکه علاوه دین ده بگی شبره شما کارو بدین کی پول نداره برا بیلولا کارتای دوشنبه سیتی تاکه آخی نویستم روی کدوم که اکه بیلولا ای بیلول ده که بیلول بگ روی کدوم که اکه ها دوشنبه سیتی را روی کدوم اگر همون این با جازه شد اگر هوای خودت باشید روی کدگیم دسیره اکه نویستم هازی اکه پول تامه پرتم دارم جنگ جنگ رازبو را حال کردستم اکه یونیورسیتیش باید رویش کن خوندشم ملو یا چک تا پرتو اکه یا چک تا پرتو پول تامه پرتم اکه نوشی بود یوتیوب اکای علودین رقم یک چور هفت قطی 1700 روبل داری اکای شرف جان رقم دو شش قطی 1200 داری اکای سرور رقم 35 قطی 1200 داری رقم یک 20 دو 21 سه 21 چهار 21 5 آش چهار 33 6 20 7 20 یه بار دیگه تبریک برای درجنید و 33 آش چهارکه اکای سرور یک هفتاد علاوه دینه هفتاد اکه شریف هفتاد بوده که سورو که سورو بام هفتاد سه و پنجش چهار عرض که چهار عرض که می نویسیم شیرینه رقمی چهار خولیه یا رس کسی یکم کسی بگیره مقصد بریم بازیش تا بزدش نشوند رقم چهار مرم اکا چند که یا باید میگیره با بگیرش کلا دینده اکا ما گیگابایت نمیگیریم مگابایت میگیریم گیگابایت چیه اکا خود گیگابایت گفته سی اکا شورکی حالا دید
هفتاد چهارش. اکا برادینه چی شد 11200 11200 را گرفتم بابای خیش مدوید گرفت ها. مدوید گرفت سالودین با. هم؟ سالودین. هم. هفتونی مزار و خطه اخم 4 مدگی اکا فیروز جان بعد ای کامله گیرم یا اکا علاودین اکا فیروز گیرم هفتی مازور که 30,000 بود خیش زدش یوتیوب پرودکشن. بالش کن آتش در 4 در فیروز نیست آمد برادر عمل مقصد چه ایشی؟ میگه 4 در فیروز آمد برادر عمل گپش نیست کم پیروزمان چکش. نام اکا لودین رقم یک کل خطی 1100 داری اکا شرافجان 26 خطی 600 داری اکا سورو 35 خطی و 400 داری اکا فیروز رقم 4 خطی نولی. بازی با پلش زد میکنه نه پول شپرتو یک آشوا 22 تنگه ده 20 نره 3 10 4 آشوا 21 5 20 6 آشش چوا 31 7 نره 20 رقم 6 و 31 رقم 6 که شرافجان شرف جان اکا به 3 تا یک گلوش چقدر؟ کرم پیچ رقم 4 کلی؟ رقم و 31 مبارک شود درجنی اکا اکای علاودین پفتار اکای شرف پفتار لودین پاکن. اکای شرف پفتار اکای سورا پفتار اکای سورا رقم 4 همه نویسن شرپلنگو اکا سورو پاکن. پفتار رقم 4 او ساده دارم. 4 با تغییره ماشروی نه کیده بگیریم 4 رقم 4 شیروی نر مرمه رفته رقم 4 کلی؟ کلودین اکا لودین.
Akay aludi rakami 147 خطی 200 روبل دوری Akay Sharafjon rakami 26 خطی 1800 دوری Akay Suru rakam 35 خطی 1800 دوری یک 10 2 21 3 21 4 osh çavane 31 5 21 6 22 7 20 4 osh çavan چوگی 31 صبح پفتارا نویسه چرا نه پفتار یک هفت سلام علیکم مردم و علیکم سلام اکای سعید جان پفتار اکای شرف اکای رقم 4 خوله اکای سعید جان مدروی من ششگر اکای اکای سعید جوان سعید جان چی؟ سورو پفتار رقم 4 اکای سعید جوان مدروی رقم 4 بیا اکای علاودین با بریم بگیریشن رقم 4 چورم منویسیم برادرها ای نره بگیم اوف همه 4 صاحب نیاده گیرش نره بینیم اکا براری تماشا اکا 4 گیرش صاحبش داخل آن دو دیگه بگیم دادای اکا علادین دادای رقم 4 شده با همی 4 اکا دستگیری میکنم حالا بخون نره خونده Akay aludi rakami 17 خطی Akay aludi rakami 147 خطی 1100 روبل دوری Akay Sharafjon rakami 26 خطی 1200 روبل دوری Akay Suru rakam 35 خطی 1200 روبل دوری 10 یک 2 20 رقم 3 که نمرو چی؟ 3 رقم 3 Akay Suru آشو چاوا 3 توز 4 10 5 10 6 20 7 22 اکای که اکای لازم پفتو پدرکش یا رقم باشه شمر رقم 4 اکای که را پدرکگی رقم 3 گیری ها رقم 4 کی داره اکای شورو دا Suru اکای شورو 3 4 5 خطی
35 میگیریم 4 پلاکا. یک گرم میشم آقا. یعنی چشم. اکای علودین رقم یک 7500 روبل داره. اکای شرفجان رقم 2 6 خطی 600 روبل داره. اکای سورب رقم 3 4 5 خطی 10400 روبل داره. سلام من آشوران شما. یک 10 2 22 3 10 4 20 5 22 6 20 7 12 ایران میگیرم وره رقم چند چند؟ رقم 2 و 5 7 وره 7 وره 400 میپرتاید که علاویدین. رقم 1 3 4 6 تمام. حجتی خبو خیلی شبیه داره که خبر نیست حجتی خوش من نسته 400 رو بلکه علاویدین ما دامه پرتاید. چی بو میگم الان پرتاید؟ چی بو؟ اوکی سوراب چند داره؟ این سورو 1400 چرا؟ کجا میگی؟ ها چند تا؟ 1400 چند تا شد؟ تمام اختون باشه؟ ما فکر نم. خوش من نسته که پول پرتو. خوش من نباشه برادرو میرم میکشمش که علاویدین ما دا پول میپردم. که علاویدین جا 1400 چند بکن 1400 چند بکن چند سوم دارم 500 روبل دارم علاویدین 500 روبل داری 1400 نو آن نداشته گاب نیست کم ده 5 هفته میرم
نه بله نه باشه پارت اکای کی 1600 پارتا کی کی پول می پارتا بالا بدین ها 1600 دوشم 1200 میمونه. خوشه اکای الودی رقم آخر 1200 دوری اکای شرف جون رقم 26 خط رقم 2 خطی 600 روبل دوری روبل رقم 5 خطی نولی ده نره آشچا 22 5 20 7 10 شرف جان دام شوه 22 که شرف جان آشچا یک هفت 70 گیری شرف رقم 2 ده سه دیگه ها بگیر 10400 یا مینو دکه دو سه بگی حالی به اکه رقم 4 خوله اکه سوروپ 73 تا گرفتگین رقم 4 خوله اکای سوبو پاکو هم برنو بگو بزرگ اکای روبو پاکو همه ایگه پفتر رقم 4 خوله اکای سوبو نمیده اکای پس رقم شو رقم 4 اکای سوبو گیری از رقم شو پس بود تو اکای دو بگیرش اکه سوروپ رقمات مقصد بگیری نویس نگیری ببرده چوب منو سه پنج چهار ناسکی چه سه چهار پنج چهار پنج سه پنج چهار سه پنج سه چهار سه پنج چهار خولیه سه و چهار بگیش کی سه و چهار اکه که ده بگی محمد علی محمد علی محمد علی چه پاکو که محمد علی پول پارتو ها وای بوز زهرمو رقم 5 صغیرمو از یکه محمد علی پارتای نگرفت میشه که از یکه محمد علی مقصد پول من پارتای محمد علی اما نالش کن تمام مددی پنج که 5 یکه علاوه نگیر 100 روبلش کنم نه 300 خوشه
Akay Alauddin rakam 157 qati 300 rubl dore. Akay Sharafjon rakam 2400 dore. Akay Muhammad Ali rakam 34 noli. یک 11 دو 12 سه 20 4 11 5 22 6 20 7 20 رقم 52 شود. اکه علاودین دیدی همین رقمی 5 رو چتت کرد با 22 Ki girip? که علاودین Akay Alauddin 1900 plus 200. هفتاد کنم من همش پفتوره رقم 5 خونده 5 برادر ها بوم می نویسیم 600 دیگه پرت اکه محمد علی اکه محمد علی 600 پرت رقم 5 رقم 5 می نویسیم گرفتم اکه علاودین در گرفت اکه پوش آفرتم نامش کن Akay Alauddin rakam 157 qati 1200 dore. Akay Sharafjon rakam 200 qati 1800 dore. Akay Muhammad Ali rakam 34 noli. یک 22 10 3 20 تا بده 4 11 5 10 6 10 7 21 رقم یکی Rakam Akay Alauddin. آش چاکه علاودین من 22 هفتاد شرف هفتاد یک هفت Akay Sharaf qati علاودین اکب هفتاد Akay Alauddin qati 3 rakam. اکه محمد علی پستی Akay Muhammad Ali qati من افسونه
که کی برادرها خلاص گپ 3 4 5 خوله یا رقم درست هم کلم درست هم کلم 3 4 5 هم نویسیم چند داریم داریم خوشمندا 3 4 5 هم نویسیم یا برام به بچه او رقم ها آزمون کنیم رقم 3 4 5 خوره شده نه من باشه من نمیدونم اینو من نمیدونم کی چند نفره نمیدونم مخلومه به این نشانه میتن آدمه چیه خوش من باشم منش ما برای همه 5 شکل میگه همه برون نکو مرم نمیدونم مکه نه تلفن من نشانه میتن آدمه نمیدونم میشه دیدم 2 نفر پاس 10 ساعت دیگه خوش من باشم من نوشتیم همه برو مایکو نوشته کلام جدن دارم علمه بودم من هر درمدن میگرن که میدرن که گجم میدن خوی رقم 3 4 5 خوره راست میگه که کلم دی روز میگه باباش که شروع نده حرکت میکنه رقم 3 4 5 خوله خوشمنده باشم نویسم شو بیدی متازو شروع نه 3 رقم دیگه همون در خوشمنده باشم می نویسه رقم 3 4 5 خوله
Vakam. Vakam. Şu akar oyuncu. Kurtarma şaka. شروع رقم 3 4 5 خله خوشمانده باشم می نویسیم. شروع نه سه رقم دیگه اون در رقم 3 4 5 خله خوشمانده باشم می نویسیم. شروع نه من نگاه کردن کارتا بودن میشه. نرخ یا رقم 300 روبل پریز بگیریش 1800 روبل. اکه الودین هم یاد نمیشه می دروان او میبینی که با پرشیدن اما بوی برای رقم جنگ ای شما در بگی او شما در بگی میدونی که هر روزای فیل دیدی سه چی خیلی میشه یعنی کام میشه هم میبینی که با پرشیدن برای رقم جنگ خوشمندو می نویسیم رقم 3 4 5 خوله آدم خوشمنده نویسه شروع نار بانگو کنن تصوی بی پول نمیشه خوشمنده سه رقم دیگه هم در رقم 3 4 5 خوله خوشمند باشن نویسه شروع نار سه رقم دیگه هم در می نویسه شروع نار می نویسه خوشمنده باشن می نویسه
بچه مرد شیرین رقم 3 و 4 خوله خوش من موشا نویسه 3 4 5 خله برادران 3 4 5 خوله بابرو مدن وقت کم بگیرم این آدم برادران می نویسه 3 4 5 چرا نه 3 4 5 3 رقم دیگه مرا چرا اینا رو می نویسیم برادران سلام سلام و علیکم سلام اوکی سلام سلام چرا این هر 3 4 5 می نویسیم خوشمندم مرا خوشمند باشی 3 4 5 مرا چرا این هر برادران جان 3 4 5 خوشمندم مرا 3 4 5 3 رقم دیگه برادران جان 3 4 5 هم می نویسیم اکا چا کنیم چی گا پیش کنیز پس کنیم اکا جان جیلان شما یکم اکا شرف جان مقصد اگر بگه من پس میکنم من میرم بر میکنم بون گاب نیست اکا جیلانی تو اکا اگر جیلان تان باشه پس کنید اگر جیلان تان بازی باشه بازی میکنیم اکا من شما را خبیده مجبوری نمیتونم اکا رقم 3 4 5 خوشمند باشه مرا
خواهشمندم 3 4 5 بنویسین. سه چهار پنج اکای رستم برآمد. خوش اومده اکای رستم. و علیکم سلام جواد سرکن 3 4 5 کلیه. سه چهار پنج هم بنویسین. خوشمندم 3 4 5 هم بنویسین برادر جان. رستم جوته. رستم اکای رستم 3 4 5 کلیه کدامشه بگیرم. شیرین 3 4 5 هم بنویسین برادر که خب کرده. شیرین مرمد برادر جان. شیرین 3 4 5 مرمد. خیلی پس اکا برای کن چنده ورم نیست اکا رستم پرسته بوزی 2 6 پس کن. پولش چنده؟ پولش چند سمت شرف جون.
Kiran. Şaraf yok. Akay Şarafcan. Hazır mısın? Bakalım şu sonu şey. Ama olacağına güzel oldu. Zor aşağı. Zor aşağıdaki Şarafcan dura. Bakalım şey zor dura. Tamam. Tamam geç kapına duramadı az çok da değil. Zor aşağıda yapardı. Şey hazır oldu. ده سه چهار پنج شش. ده سه چهار پنج شش هم بنویسیم. اکه الان این آدم نیست چی کارش کنم اکه خواهی نخیده آدم بخل اکه اگر مقصد بازی کنم مدالش میرم سه نه اکه مستم سه میگم بازی کنم دالش میرم اکه نمیسته بازی نکنم بازی نکنم چی اکه شینم هم خواهی که چشمک من چشمکش اکه روستم گفته اکه محکمش کنم که میگم زنگ سنم Kim adam parti? آه 3000 که Şarjörü ke parti. آه 1800 3000 زنگش مزامایلا Onu be. گرم نه سرکه علاودین واتساپ در نوی سرکه خود 3000 دوره ندارم 3000 دوره اکا تلفن برده اکا 3000 دوره اکا اکا Hı? ندارتم Mega. Temsilciyle doğru çok tamam. امتیاز نه شد نداشت
Marudar ama kasa zinda و سربلند باشه نصیب با فیلم میکنیم اگه اون سال پس اما دست کمی پارتوی